Lan veladete münciye beşeriyet Hazreti İmam Mehdi acelallahu teala ferecehu şerif muqika ve saniyen mukami uzmayı vilayet ve salisen yetten huzzari meclisle güldeste tebrik arz bet. تو مجلس لا باقاعدہ شروع بابت دونو غصبت بسم اللہ حجۃ الاسلام والمسلمین آقا شیخ غلام حسنین رضوانی صاحبہ گزارش بیت کی دعوت تنگت کی عرض دلی مجلس صدارتی ملسا قبول بسے قبول باغ وسو صلی اللہ محمد وآل محمد صلوات وعجل فرجهم وأغلق أعداهم واحفظ إمامنا القومنا وانصر جيوش المسلمين صدر مجلس اجازت قدری پروگرام بعد افتتاح افتتاب فلا شروع فلا غس زلفی تلاوت کلام پاک فلا زلفی طلاب دار القرآن ابو الفضل عباس لتیا دعوت تنگت کی یرام مائی کس کو تے تلاوت کلامی الہی کے نام بار ہفتہ مزید شروع بار وہ سو کھوئے رحمن الرحیم والزحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العلي العظيم الله الله ابھی تک تلاوت کلام پاک پیش کر رہے تھے زلفی طلاب دار القرآن ابو الفضل عباس ماشاء اللہ. اب آگے آنے والے مقرر کو یہاں دعوت دینے سے پہلے ان کے استقبال میں چند مصرے عرض کرنا چاہوں گا. ملاحظہ فرمائیے, دعا کرو کہ ظہور امام ہو جائے, دعا کرو کہ ظہور امام ہو جائے, یہ روز روز کا قصہ تمام ہو جائے, یہ روز روز کا قصہ تمام ہو جائے. شرط اول ہے امام عصر کے دیدار کی, شرط اول ہے امام عصر کے دیدار کی, آدمی صاحب کردار ہونا چاہیے, آدمی صاحب کردار ہونا چاہیے. اس کے بعد میں جناب الحاج غلام مہدی سابق ایجڈین صاحب کو دعویٰ دینا چاہوں گا کہ آپ دائز بھرا کر آپ کا موضوع فلسفہ امام مہدی انتظار مہدی کے موضوع پر روشنی ڈالے. جناب غلام مہدی صاحب سابق ایجڈین سوال کو تو سخشے بیندو کی غتی جوان مطفی طرف نہیں ہوندو کہ غتی گا قسمی ولادتی شخصین امام معصومین یا پیغمبران گا قسمی وفاد یا ولادت جب چکھانا متی موضوع دے نسبت پنم بو یا گفتگو یا اسپراؤ دے نسبت پنم بو کم لس ہے. ہمیشہ ولایت فقی طرف من زیادہ لوسندو
گاو نتاما ایمان نن پیغمبران بچے چھچے زخش چھورن دو زرخانی سوال رک بار بار اکثر نا سن سین من رنگ من رنگ نیم بو نو نہال نتی جوان رک مزرت ماشاءاللہ دزتی نتا سفرا بالکل چھار گوشین دزتی شکو کو شبہ تے نتا من ملس پوشین نتا جب سے دی ولایت پو دی حکومت شکل یوں سے نہ فلا دی ڈوس پو ہمیشہ علی منز نتا تنگ سے تنگ سے دکسنگ تنگ دی سٹیج پہ سکو لبسین دی چیز ضروری ان چیز ہسائی ان ضروری وجوہات پو لہٰذا ہلکا سے دن کیوں ولایت لا غتی علماء حضرات اس متا ہمیشہ چھور انچیت ولایت لا دیو متا جوان ان لائن گاؤں لا گانا امبو اکثر باہر چھین لس بات یا ان شاء اللہ غتی سنچین لنگ متا گاندھی چیز پوچھنے کا متا چھور ان لس پر ہوشین متا علی منی کرنا متا باشق پی کرنا متا ہمیشہ چھور انچیت کی ولایت لا دو حصے غتا تقسیم بس ہے ہمیشہ غتا حضر انیو ولایت تکوینی ولایت تشریعی زرے ہمیشہ غتا ولایت تکوینی ولایت تشریعی ولایت تکوینی خدا یا قدرت خدا خوری ذات پو نہ تعلق انسو تمام تے قدرت یت پی دے ذات پو خدا بندے عالم انم تی تمام قدرت پو خوری ذات پو نہ نسبت لے انسو خوری ذات پو نیم بو انسو ولایت تکوینی غتا ہمیشہ سور انیو ولایت تشریح دی نظام پو دی دنیا پو وجود کیوں سر گیبنا دی دنیا پو خلق بہ سر گیبنا دی دنیا پہ گا تمام انسان نگ نباتات نگ جانور نہ جمادات نگ ہر چیز پو خلق بہ سر گیبنا خداوند عالم اس دی دنیا پو ٹل بھی منگنا سسٹم چیچوس نظام چیچوس گاؤ عدل و انصاف کا دی عدالت کا دی نظام پوسٹل بھی مینا تمام مخلوقات اللہ کھری حقوق تھو بھی مینا زندگی آرام و آسائش شی مینا نظام جی چوس قرآن شکل قرآن اتی نظام کل پی ندی نظام پوسٹل بھی مینا خدا بند عالم اس کھری قدرت پہ کنا دی قدرت پو گتی پیغمبران نن ائمہ معصومین ل منتقل چھکانی سو دے وزر شین سو ولایت تشریع دی نظام پشتول بی بینگنا خدا وند عالم اس تمام اختیارات کل بسیں گتی پیغمبر محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم نبوت کا فائش چوس دیر گیا اپنا دی سلسلہ ائمہ معصومین لا منتقل سو چھانا ولایت تکوینی ولایت تشریعی دے کنا دیر گیا اپنا دخسا آتی عالموں نے اس گھتے سے کتاب سل بنا یا ٹی وی نکن آتا پتہ چھندو دی ولایت تشریعی و ینگ تین حصہ چھندو یوں گتان سکول ہے مینا جوان ان گتان ینگ تین حصہ چوین دک دے ان چیوں دک ولایت شخصی ولایت نوعی ولایت فقی ولایت شخصی ولایت نوعی نین نون وا عین چھوٹی یہ نوعی ولایت فقی ولایت شخصی پیغمبر کھری ذات بنے امبو کھری شخص شخص پیغمبر خوری ذات پہ نمبو انسو پیغمبر دور پہ گاؤں نک دے ولایت پہ اتپن دے وا پیغمبر شخصی زی انسو شخص پیغمبر نسبت اتکن شخص پیغمبر خوری ذات پہ نمبو تعلق اتکن خورنگ ولی ان من دے دور پہ نک پیغمبر ذات پہ خورنگ دے وا پیغمبر شخصی زی انسو دیر گی اپنا غدیری موقع یوں سن فلغا غدیری دے موقع کا دی تمام قدرت پہ دی تمام اختیارات پہ حضرت علی طرف منتقل سوں حضرت علی طرف منتقل سوں سے دل سے سلسلہ
ngatang ngati diri di jagi zat ashipau imam mehdi alaihi salami diring sakpi di denda muntakil chenyong sin suk imam ngati awal imam ikana imam mehdi supa diwa walayate noi zarshe zin suk diu silsala muntakil chen yos ab chon ki imam غیبت اس کے چس خدا یہ حکم کا دی بر پہنو اب دی نظام پو جاری و ساری جگ پر گس چیا چونکہ اسلام مکمل دین ان اسلامی دین پو خرنگ مکمل دین ان دیا یا ناقص یا دیا بریک چک یا گاقس میں رکاوٹ چک شامین اس لئے دی سلسلہ جاری جگ میں مینہ دی سسٹم پو دی نظام پو جاری جگ میں مینہ امام ظہور سکو پی دن پہ انوک دس وقت پہ سپا نتے گا نگا تاں ولایت فقی زربی جاک پہ گتاں یوں سین سکو گا انوک گا تس زندگی بینچو فلسفہ یہ انتظار مہدی گا تاں ساگا من نچوٹ پہ زر کھون نا من فلسفہ نمان گا تس سام چیز رک یا گا تاں دے گا قابل پہ یوت ماتاں من نچوٹ پگاں میں زر کھونا انتظار فلسفہ و خرم ماتاں ہمیشہ سور بات انتظار بجس پو خرم امام ظاہر سکت چین امام ظاہر سکت تیمینا دے یقین پو نیم بودک چا سی دے دندہ و خرم انتظار پو خرم تمام آمال گاں میاں افضل ترین آمال انزر گاتاں سور بات یہاں دیو بچے گاتاں یہاں فلسفہ من گاتاں گاں نکھون رکھو تیم تمام نچوٹ پو گاتاں کھون رکھا تو تمام اعمال گنگمی انا افضل ترین اعمال پو انتظار بچس پو دی انتظار بچس پو کھری انو گتا حضر اندو گیرا انتظار بچس پو انو چیز نیسی طرف زیادہ توجہ تا اندو چک پو یقین دو پوشن لو کہ امام یوت امام حیات یوت امام ظاہر یوت آخری امام زندہ یوت امام اور ظاہر چھچے سن غیبت دی پردے انا بینگ سے دی دنیا تی نظم و نظام پر ٹلچہ سے انزر بھی یقین محکم دو پروشن لو سخت سے ضروری ہوں گا تا دی یقین پو بالکل یقین ہوں گا تا کامل دو پروشن سو سخت پر سان لگا تا چک چک دے ان سو ینگ چک چک گا تا انہوں یا موزر اندو کی گا تا انتظار بھی ٹائم پہ انہوں کبھی بھی گا تا یا موزر اندو کی کوئی بھی وقت مقرر نہ کریں زین دو مطا اردیاں لوگ اس کتابی حساب پہ گزر نہ کہتو کہ کوئی بھی وقت مقرر نہ کرے کہ ایک سال کے بعد امام ظاہر ہوگا دو سال کے بعد دس سال کے بعد امام ظاہر ہوگا زرخانی وقت چک مقرر با کبھی انچمن لیکن یقین دکچا مطا یقین کامل دکچا کہ امام ظاہر اس کے اچھا زین زرچس پہ کہا مطا بلکل یقین دو پروشن سکو دی ولایت نہ نسبت لا ہتاں دکسا ہتاں دی ولایت ہتاں سلسلے گیوں ولایت تکوینی ولایت تشریعی زر ہتاں ولایت فقی سقی ہتاں سلسلے کیوں دی ولایت ہتاں ہر دور ہر وقت ہر دے دور پن نسبت لا ہتاں آزمائش ہن سوں ہتاں امتحان ہن سوں تنا گھرم امتحان کڑی ہن سوں دی نو پیغمبر خوری کسل چ دو پیغمبر اس مولند کی تی حق پیغام پو ولایت حق انہ ہر دوری ولایت پو حق انہ دی ولایت پیغام پو عوام الناس حق پا لب چکوی مینگنا ہمیشہ رکاوٹ چی کھڑا لوز لو چیز نیسیس بس ہے ہمیشہ رکاوٹ لوز لو دی سلسلہ آگے لوشی ناظر اندو چیز چک پوزر اندو عالم متحتک میم تے ہے دو چشن تے کی متحتک عالم متحتک چک پو گاتا گا دیو لس لو چک پو سادہ لو عوام عالم متحتک زرنا عالم سو ازر چن سو عالم ہمو گاتا گا ہمیشہ گاتا گا چھوڑ نیو ایک عالم ربانی کیوں چن ایک عالم سو یوں چن باو صرف دی دنیا داری پیش ہے کھو عالم لباس ہیں عالم شکل ہیں کھو دکچس چھانا چک پو دے چک پو نیمبو کھوما سو تھو بچک سادہ لو عوام
سادہ لو عوام تھپچین چرا دی چیز نسکس بس ہے ہر دور ہر وقت ہر ولایت نہ نسبت لا ہمیشہ حق پیغام عوام نہ سپل ہے چکے مینا ہمیشہ رکاوٹ چھین لوس لو دیو نو پیغمبر صلی اللہ علیہ وسلم کری قول چھ دو کہ اردیا زرد تو چھ زرند کی ایسے عالم متحدق نے میرا ہمیشہ کمر توڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم فرض مولند خوری دور پہ خوری وقت پہ گا وقت پہ مین لا خدا وحدانیت کی طرف تبلیغ یت پنگ دچنا سلسلہ شروع خدا وحدانیت کی طرف تبلیغ بچانا پیغمبر اللہ ہمیشہ دی چیز نہیں اس کو رکاوٹ امت سو ہر وقت ہر دور دی چیز نہیں اس کا رکاوٹ امت سو چھانا جوانن تخصہ گا دور پہ غتی زندگی میں نیتا ہوں غتی دور پو غتی دور پو ولایت فقی غتا گا دور ہے ہر نیزر ملہ پو غسنال ناجو جانتا ہوں کہ ہر وقت ہر دور یا انو تمام امتحان پو دے وقتی دے دوری ولایت دے نسبت لا ہر انسان لے شکن دخصہ غتی تمام آزمائش پو گاما غتی ولایت فقی نے نسبت لگا تھی آزمائش پہ ورنہ پیغمبر نے سو منکر یوت حضرت علی سو منکر یوت یا باقی دیگر ائمہ علیہ السلام سو منکر یوت سو مت سخت تسلیم لیکن غتی آزمائش پہ گاں غتی زندگی بین یوت غتنگ نے نسبت لگا آزمائش کڑی کلیوں کی ولایت فقی شکل ہے چھانا غتی تمام آزمائش پہ غتی کے دی چیز پہ انسک دی چیز پہ کا غتنگ ہمیشہ دیوں گا تاں چھوتے دیوں گا تاں دماغا یوں سے ہر انسان لا ہر فرد لا ہر جوان لا گا تاں چیز سنی کا ہمیشہ گا تاں چھوتے لس پروشیم دخصا الحمدللہ گا تی شیخ صاحب بلکل گا تاں چوک جوان ہوت یا تاں یوں سے ہمیشہ ٹین گین جائت شیخ صاحب کی دے دندہ امید کی مانا سنال لگا تاں بزرگ علم ری امید گاو گا تاں ٹین شیخ صاحب پین دو سکس گا تاں خداوند عالم شہزدے کے دخصا گا تاں شیخ صاحب مانا گا تاں چکس ینتاں نا اٹھے سدوک چاہ جوان نا اٹھے سدوک چاہ سرما نا اٹھے سدوک چاہ سکن اٹھے سدوک چاہ ہمیشہ گا تے ٹیچا چھانا انتظار ظہور امام نے نسبہ اللہ گا تاں چیز نیز گا تاں دخصا گا تاں جوز ینتاں یقین چک دوک چاہ امام ظاہر جوت امام یقیناً گا تاں ظہور چچا سن اور دی دنیا تی نظم و نظام پو عدل انصافی کا شلچن زرچس پو آخر پہ گا زیانتا دی ولایت پو دی ولایت فقیر تا گا دن دی گا تی زیادہ سٹرس یوت موضوع گا تی جوان انی دن حسابی کا کہ دی چیز پو گا تاں ثابت بے مینگا گا زیانتا گا قول نیس کریوں ست چک چک قول پیغمبر چک چک قول رہبر دخصان آتی نتان ساق مقلی دینام رہبار معظم دی قول اس قصد نتان بلکل ثابت بسیتا اندک کہ چم شیز ضرورین نتان دی ولایت فقیو دیو دزو نتان یان چگا ستان ما یان چگا شیطانت لا نتس ولایت فقی زرندک سمن دی چیز پوز وقتی ضرورت یوتے وقتی ضرورت یوتے تبی نتان عالمی زنن یان باقی مقرر زنن تمامی زنان دیگا دی چیز پو چھوٹ چکن دکی ملا پو دی دوی چک اہم انسک یانتا انگاز دی قول پیانا ثابت بستا پیغمبر صلی اللہ علیہ وسلم کھری قول چی دک انگاز من دن داو کھران اردی دن داو کھران سیلت تاکی انگا دیا نو کوئی غلط بیشا قول پیغمبر رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم امام علی سے فرماتے ہیں دی وقت پہ انسک دی توس پہ قات اس پہ حضرت علی حیا دیوت اور پیغمبر حیا دیوت دے وقت پہ نو دے جانا پیغمبر حضرت علی مولندو انتلتا شد چم شک نتا دی چیز پو چھسا ان چک چم چک دی چیز پو ضروری ان چک رسول خدا صلی اللہ علیہ وسلم امام علی علیہ السلام سے فرماتے ہیں کہ آخر زمان میں میرا ایک بیٹا جس کا نام بنی اسرائیل کے پیغمبر کے نام کی مانند ہوگا شیطہ یعنی دیکھا وضاحت تاندک یعنی روح اللہ ہوگا پیغمبر اس حضرت علیہ دیت اس پہ انک مولندک میرا ایک بیٹا جس کا نام بنی اسرائیل کے پیغمبر کے نام کی مانند ہوگا یعنی
روح اللہ ہوگا حق کے لیے قیام کرے گا دسنا پیشن گوئی بندک دے شخص پو بنگ سے حق کے لیے قیام کرے گا حق منگ نہ قیام بچن سو پیغمبر کسل اندی کسل پو متا یقین سو چک من بالکل روح اللہ زری کھوں سو می تخس پو میس پاو حق کے لیے قیام کرے گا متا سغت ہوں دے ذات پو حق منگ نہ قیام بکھنے اور ظالمین کو ملک سے باہر کرے گا دے ظلم بکھن افرادن دے ظلم بکھن ذاتن دے ظلم بکھن شخص شخصن ساگر تخص پیت رضا شاہ پہلوی کھون اس ڈائی ہزار سال ایرانی دے سرزمین پہ کا دے مملکت پہ کا کھون اس حکومت بکھنن ظالمین زر بنا کھون دے خاندان پہ گون اس 2500 سال ظالمانہ ترقی کا ایرانی سرزمین کے حکومت بینت پین چیز رندو پیغمبر اس اور ظالمین کو ملک سے باہر کرے گا او دا ظلم بکھن حکومت پو نیست و نابود پیسے کھری ملک پہ نفنگ ستان چن پیغمبر دو مل بندک کی ظالمین کو دنیا سے باہر کرے گا ذرے ملک سے باہر کرے گا گانا ایرانی ملک پہ نہ ایرانی ملک پہ نہ اور ظالمین کو ملک سے باہر کرے گا اور ملک باہر فنگ سے چیزیں دو اور حکومت تشکیل دے گا دے روح اللہ زر بھی ذات پوز دے کانا حکومت تشکیل تنگ چن دے چی سنگنگ مانگ آتاں تھون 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 نیوس اور حکومت تشکیل دے گا اس کے بعد حکومت تشکیل تنگ سر گیا اپنا دے ساق پا دے ذات پونا تعلق سن دے ذات پونا نسبت سن پیغمبری پیشنگوی پیغمبری قول پیغمبری قسل سوا حضرت علیہ دی سخپا گا تا یقین سو گا تی دور پہ دی چی سن چھین گا تا دی سخپا لپ دیکھنے پیغمبر آگے مولندو اس کے بعد میرا ایک اور فرزن جو کی اہل خراسان میں سے ہوگا شدہ پیغمبر یہاں کا سل چک چک دک میرا ایک اور فرزن جو اہل خراسان میں سے ہوگا خراسان ایران یہاں جگہ گن سک دے جگہ آنا یہاں ہی فرزن یہاں ہی بوچک چک پیغمبر اس کا سال بولن دو یہاں ہی بوچک چک گاؤ خویتا لوگ پو خراسان آنا ہی نا اور اس کا نام علی ہوگا لو پیغمبر اس کا سال اور اس کا نام علی ہوگا دے ذات پشی بچن چک وہ حکومت سنبھالے گا لو سنان لگا تھا عزیز روح اللہ نام کا اس طرح سے کہ ایک ذات ایک میرا بیٹا ہوگا جو قیام کرے گا جو ظالمین کو ملک سے باہر کرے گا جو حکومت تشکیل دے گا اس کے بعد پھر میرا ایک اور فرزند ہوگا جس کا نام علی ہوگا اس کا تعلق خراسان سے ہوگا اور وہ پھر روح اللہ نام کے ذات کا جو جس ذات نے حکومت لائی تھی اس حکومت کو سنبھالے گا لو کلیئر سوان دی سک پانتا ہاں حکومت سنبھالے گا یعنی ذکر تھا تکن آگے دا پیغمبر جنگ مزید آگے دن دب اندک اس کا دایا ہاتھ اپاہیچ ہوگا لو مانا یہاں انتا دیو گا جنگ مزاقہ زرمن یہاں دن زرمن دیا گا پوری دی اقتباس پوری آنگا زرمن چوسیو یہ موبائل ہوں لوگ انتا ذکر نرک چاہت پیغمبر دے وقت پہ مول اندک دے وقت پہ مول اندک اس کا دایا ہاتھ اپاہیچ ہوگا اب دے علی زر کھن دے ذات پو دے فرزن پو جو حکومت کو سنبھالے گا اس کا دائیں ہاتھ اپاہیج ہوگا یعنی ناکارا ہوگا اور دیکھا نگتا ہاں یہاں خوش قسمتی نگتا ہاں سپرہ چک چک جوانن آگے مولو اندک اور وہ زربن سو علی جس نے حکومت سنبھالا ہے اور وہ پرشم کو صاحب امر کے حوالے کرے گا شدہ دی روح اللہ زربی ذات پو سکھوں سپی دی پرچم پو علی زربی ذات پو منتقل سن اور دی علی زربی ذات پو دی حکومت پو سنبھال بس سکھوں سے
دی پرچم پو سوید اگر تا چن لو پیغمبر قول دی پرچم پو دن علی زرخن ذات پوس حضرت مہدی لگر تا چن لو تی وزی ہم آتا واضح چیشی تی وزی ہم آتا دیا چنگ شاک شبہ میں جوانن تی ولایت فقیق ہم آتا دیوت سک آتا چھسا انسک دیکھنا دی ولایت فقیق ہر مقرر اس ہر عالم اس آتا دی چیز پہ گا آتا دیکھا یا گوش گزار بندک سی چھانا دی پرشم پہ کھرے دنگا تی ولی امر مسلمین امام خامنائی داوز اللہ علیہ ذات پس کھر سوی لگتاں چلو حضرت مہدی لگتاں چلو دی سن پیغمبر قول بس صرف یہاں جملہ شک چک چاہیت یہاں جملہ شک چک قول رہبر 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 معظم یہ قول چک چی دو یہاں دے زکس دے چام چک گتاں سچائیں چک رہبر معظم کھر یہ قول چک چی دو رہبر فرماتے ہیں امام خامنائی فرماتے ہیں کہ یقین خمینی کے بنا دعوی ظہور امام زمانہ یقیناً جوڑ اور مکاری ہے ذکر زندس سامشک دیاں گہرہ دن دے دو گا سو چگیس گا ذات چگیس گا فرد چگیس تو گتی رہبر معظم قولیں گا فرد چگیس گا ذات چگیس امام خمینی کا یقین میبا امام خمینی ذات پہ کہ یقین میبا نا امام مہدی یود نڑک نا ایمان یود نڑک نا پیغمبر یود نڑک نی دین پہ مکمل بے مینا نا خدا تسلیم یود نا پیغمبر لے تسلیم یود نا باقی بارا امام تسلیم یود نا قرآن لے تسلیم یود خمینی ذات پہ نا تعلق کوئی اعتقاد نا کوئی یقین پہ کم چھو تو رہبر معظم قولن گا فرد چک گا ذات چکس امام خمینی نا نسبت لا یقین مجق اور یقین مجق سبگی چی بو یقین مجق خوز دعوی ظہور امام زمانہ بو امامی کا یقین جب تک امام مہدی کا یقین جب تک امام ظہور پو یقیناً چھچن ضرور امامی کا خوز دے ظہور پہ کھو یقین دک تو لیکن امام خمینی کا کھو یقین می دک دو کا تو کافرت چگز بنا قازات چگز بنا رہبر معظم قول لکا رہبر معظم کھری کا سل دک خورز مولین دک دے ذات پو دے فرد پو یقیناً جوڑ اور مکاری یقیناً خوز رزن تنسین یقیناً خوز مکاری بسین خوا اس کا مطلب امام نے یہاں بان خواہ امام نے نسبت لنگ خواہ یقین نہ دے ایمان پر مت پہ قاسو کی چیز امام خمینی کا یقین بھی جا لیکن دعویٰ بک امام زمانے نے نسبت لنگ خواہ خود ایمان ہے قطو بنا خو یقیناً جوڑ مکری ان لدے ذات پہ لہذا مطم امام مہدی اجل اللہ تعالی شریف فی ذات پہ سقپا چھچن نہ یا حضرت علی ذات پہ سکتا چچین نا پیغمبر ذات پہ سکتا گتی سلسلہ جکچین نا صرف گتا گا ینگ دوسرا تیسرا لمحہ نمیت پہ انسو جوانن جب تک گتا گا دی ولایت فقی لمحہ پہ کھلے نینا لمحہ پہ کھلے سنگ سے میں نے نا گتا گا امام زمانہ نا تعلق لپچہ میں انسو نا گتا گا ینگ گتی گا قسمی دعویٰ گتا اس پیغمبر نانسب اللہ ایمان نانسب گتا اس ایمان دعویٰ بک یا امام عاصمین نسب اللہ تے دعویٰ بک ایمانی دن گاں جوڑ اور مکاری علاوہ چنگ منسک لہٰذا تی چیز پو ہمیشہ انتا یاں شک و تردد کبھی میں سچا کبھی شک و تردد میں سچا انتا یاں یاں ماحول ہیں لب سے ڈسکس بات نا انتا تی چیز پہ کہ ہمیشہ یقین محکم اور من بالکل مستحکم اور من مضبوط انتا دی ایمان پہ نہیں بو ہمیشہ دکچا بالکل دیا نہیں بو رخصت چلت والسلام علیکم ورحمۃ اللہ رہے تھے اب اس کے بعد میں ترانہ پیش کرنے کے لیے برادر سرفراز نقدو کو دعویٰ دینا چاہوں گا کہ آپ آئے اور ترانہ پیش کریں دھیرے دھیرے باغ ہستی میں بہار آنے کو ہے دھیرے دھیرے باغ ہستی میں بہار آنے کو ہے میرے زلمت خانہ دل میں چراغ جلنے کو ہے میرے زلمت خانہ دل میں چراغ جلنے کو ہے
کل تک جو میرے شانوں پر سوار ہوتا رہا کل تک جو میرے شانوں پر سوار ہوتا رہا آج وہ ظالم میرے پاؤں تلے رونے کو ہے آج وہ ظالم میرے پاؤں تلے رونے کو ہے بات کرنے کا سلیقہ اگر نہیں تو غم نہیں بات کرنے کا سلیقہ اگر نہیں تو غم نہیں بات میرے دل کی ہر دل میں گر کرنے کو ہے بات میرے دل کی ہر دل میں گر کرنے کو ہے ہے ازل سے فیصلہ اللہ کے آئین کا ہے ازل سے فیصلہ اللہ کے آئین کا جو بھی آتا ہے یہاں سوئے ابد جانے کو ہے جو بھی آتا ہے یہاں سوئے ابد جانے کو ہے ان کی فرقت میں صدا روتی ہے ہاں جلتا ہے دل ان کی فرقت میں صدا روتی ہے ہاں جلتا ہے دل جن کے دم سے یہ جہاں جنت نشاں بننے کو ہے جن کے دم سے یہ جہاں جنت نشاں بننے کو ہے حلقے زنجیر باطل توڑ کر شیر جیاں حلقے زنجیر باطل توڑ کر شیر جیاں رزم گاہ دہر میں فتح مبین لانے کو ہے رزم گاہ دہر میں فتح مبین لانے کو ہے لکھ چکی شب کی سیاہی سے کتاب شاعری لکھ چکی شب کی سیاہی سے کتاب شاعری روز روشن کی طرح مطلب آیا ہونے کو ہے روز روشن کی طرح مطلب آیا ہونے کو ہے مل گیا استاد باقر کو ہے درسا کلی مل گیا استاد باقر کو ہے درسا کلی اب کرے کچھ بات تو لطف سخن آنے کو ہے اب کرے کچھ بات تو لطف سخن آنے کو ہے شکریہ والد محترم حاجی باقر صاحب جو کہ ہمارے مجلس کے زینت ہوا کرتے تھے جو کہ آج کل عمر کے تقاضے کے حساب سے ایسے مجالس میں شرکت نہیں کرتے ہیں انشاءاللہ آپ ان کے مشن کو آگے بڑھاتے رہیں گے اور ایسے محافل اور مجالس میں ان کے اشعار کو سناتے رہیں گے جو کہ ان کے اہل بیت کے ذریعے عشق و محبت اور ان کی تحریر ایسے اشعار سنا کرتے تھے انشاءاللہ آپ ان کے اس مشن کو آگے بڑھاتے رہیں گے اور ہمیں ایسے اشعار آنے والے دنوں میں بھی سناتے رہیں گے ہمارا یہی دعا ہے کہ آپ ان کے ایسے ان کے محبت کے محنت کو کبھی رائے گان انہیں نہیں دیں گے بہت بہت شکریہ سرفراز حسین صاحب اب اس کے بعد میں آگے آنے والے مقرر کی خدمت میں چند پیش کرنا چاہوں گا یا مہدی نہیں ہوتا اب انتظار آپ آ جاؤ یا مہدی نہیں ہوتا اب انتظار آپ آ جاؤ بقی میں اکیلی ہے زہرا اب آ جاؤ بقی میں اکیلی ہے زہرا آپ آ جاؤ فراز حسین صبح و شام کی بس ایک دعا فراز حسین صبح و شام کی بس ایک دعا نہیں چاہیے کچھ اور بس اب امام آ جاؤ نہیں چاہیے کچھ اور بس امام آ جاؤ انہی اشعار کے ذریعے سے میں جناب الحاج منشی علی اصغر کو دعویٰ دینا چاہوں گا کہ آپ آئے اور آج کے دن کی مناسبت پر روشنی ڈالے الحاج حجی علی اصغر صاحب حاضرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دینی دی ات موقع کا ماتی تسی امام پہ ظہور موقع کا جوخ سنگس ماتی تسی امام عجل اللہ تعالیٰ خیر شریف خران دیر گمنا عالم انسانیت دیر گمنا مشترین عظام خصوصا اگر معظم نہ ماتی صدر مجلس نہ جنتا بزرگوار نہ غصاب و مغمہ ایتی مبارک پیش بیت صاحب تسلیم بشی دین دی جک پو
نتمینا لیگن مبارک دی ولی پو خدا مند عالمی ولی پو مت پیغمبر وسی گیمت چوی سے سے امام نم نتم کھو امت نم نتس کھو انتظار بین تم دی انتظار پو پیغمبر فق پسنگ تمنا بس بن دین تو گیارہ امام پس کھو حکومت دے چی کھو زور سنگ سنے کھو مت حکومت پین تمنا بس بن دین تو نتس نتن سا خوش کرنا شش کی نتن انشاء اللہ الرحمن خدا رو نتن نتن کھو منتظر سمجھن زمین قرار شو نا الیرال کے میٹ مشکور یوت کی کھوس نا دکا بلائے بس البتہ نا کھوس گوندیا زبانی چیز دس پین مرتضیس یلا ایک تقریر چی موقع یقین دل لیکن نا شخ شخ چتا دس پین البتہ شخ شخ مطلب نا موضوع پتہ مت نا تے دی نا شخ شخ مطلب شان نا تامی مو خدیش نا تامی مو مو چن ضرورت من نا تخس می متی حاج بکری نور دے سنت حاج بکری بس لے گد دے ہن نا کوس چن زر می زر نے چن شس مت شخ زر بکری کے کرسی کے چق پچی فرس نا سن سن نا کو واقعی کا نرنگ بس بالکل خدا نیما می شے نتی لگا چیز رکتا بہت کوالیفائیڈ لوگ واقعی کا تعلیم یافتہ لوگ اتی لائے نری تمنا جائیں آئندہ نتی گا اچ گیا اور چیا گا چملا سگا چی کا سوس تنظیم بنا نتی نوجوان تعلیم یافتہ فن موقع تنگ شک دیا چی شچن چک بو چک بو کھنتا کھنتی تا جسوس ان کا تحقیق بڑھ جائے گا وہ آپ کو ان کو کوئی موضوع دیں گے وہ موزک ٹرانسفر ایک ذربہ خون تو موزک کا چلچل جوں جوں بس کتابیں التا سے اردن میٹی سے کھنتی میں موت پیدا بچیں چک پو کھنتی نوج بڑھے سو دیکھو ان کو دس پہلن کھنتی زبانی کا کھنتی قابلیت ایک غطا زبان ان شاء اللہ غطا دے سنا سو بہرحال کھنس دی عظیم موقع کا نگا دے کا موقع تنگس البتنگا چنگ سے بندک میت گرین دی مولود پو امام مہدی عدی اللہ تعالیٰ کا شریف کہتا ہے سکر چونگی سے سامن امام انہوں کوئی موی سر پو خیر بنا ستنگا تی حضرت امیری کا دیکھر حضرت فاطمہ زہرہ ہے ذریعے کا حضرت پیغمبری کا کوئی زیزی سر پو خیر بنا حضرت نرجیس نرجیس خاتون زیندو حضرت ایسا ہے واسی شمعون زخن پکلے مندو کوئی زیزی سر پو چنہ سائد نسکان ہے نا نتی تو سے امام پہ من نسب حسب نسب زخن کو لیکن مبارک نہ پاکیزہ چندو گرا ان من کو امام منصور معصوم لیکن پھر بھی ظاہری نتی دنیا دستور ایک زالتا نہ کون زیزی پہ پون حضرت ایسا ہے وسی شمعون در پکر زخن پکر لیمن تو گناہ دیرین دیا بندش دیا تو من حضرت پہ یلا میں قصہ انتو کون زیزی پیاق پو حضرت امام اسکر نتی چونی سے ایسا امام کون زنز بای کون میں دیکھ ساو سن پر ام وزی خوابی اندگین چک دی خواب پو جوگنا وزی حضرت نرجیس خاتون کھران لیبن چک دی خواب پو یا خواب یا نیتی ام کھران تو من چک نتی پیغمبر نن حضرت ایسا نن وزی کنتی سخ لیب سے نتی پیغمبر دی حضرت نرجیس خاتون پا حضرت امام اسکری می نن خواستگاری بس ہے کون اس کو حلپا بس ہے دیانو فیصلہ سون سے من پیغمبر بیاق پوز ممبر کی جدی نکاح زرے من دے سن سون سوت پین دے دک می دکنا ادا تک مل چی بس سون یان جان چانو او نرجیس خاتون او دے اسیو سون سے کون سن ناتی اسلامی من مملکت دے سن یوت پین دے لب سن دے کنا کون بیاق پو حضرت امام اسکری نن بو تو گند سن دک ناتی امام دنیا تکا سکوت پنجے دو 255 ہجری حضرت پیغمبر مکی کے مدینہ سکوت 255 سال چھانا پیغمبر بارہ امام تولد سمجھے کون لوگ کو دنیا تکا حضور سمجھے سکوت سکیپ پنجے دو چھانا لگ بھگ 1200 سال سن سن تو کون پھک پو دنیا تکا سکوت 1200 سال اپ نتس نتا اچھا ام چھد دے 1200 سال زندہ ان سچ بس لو سو 1200 سال چندر سنگپور سے رچ چھتا حضرت ایسا نتی تے کا سے کہ وما قتلوا قران کا سن وما قتلوا ما سر بلن شک بلم زگی مت کو ایسا ہی زشت تو حضرت ایسا کٹ جی گو افس بن سولیہ تنس بن کون قتل بس بن قران جو تردید بس نہ کون قتل ما بس بن نہ وصلی بس کون محفوظ جو بالکل زندہ جاوید دے طریقے کا خرید نے کا اجبیر اس نے کا اور 2021 سن جی حضرت پیغمبر حضرت ایسا تم سے
چنگتی پیغام امام نہ 1200 سال تا مل مسو حضرت ایسا 2021 چن 2021 سال سو یا مثال چ کھو بھی پے عمر پر دراسے ناتا نے چندو قران یا نو حضرت نو رمن پو حضرت نو 950 سال تبلیغ بس مل نو کوئی زندگی سام چ تک تو چنچا عجب مندو دے زندگی شا خدا مند اللہ میں من شائلے چھا کھڑی دے دنیا پچی بس چل چن خرا پتہ خدا گام یو سنت زندگی تنگ چن دوخن اختیاریاں چنا جو خداوند علی مس خو دې دنیا خلق بس په ملدب په لب چوک مینه خرس خو دې لم په وینچین دې مینه صلی الله حضرت نو چوک سپو یا حضرت عیسی چوک سپو دې زندگی تنگ حضرت خضر پیغمبر راته سره دې حضرت خضر پیغمبر پیغمبر چین من چوک حضرت خیر زیر آب حیات توس من زنده نه چی گدل چو تو مل زندگی مل میشی چا دغه انت فول سپریک زت قصه قران قران کوم تفسیر بس انت قصه حضرت خضر اندسنه ابه هدر چی نه چو تومل میشه لومل زنده لو شمه شاد تو اسم حضرت خضر فق بس ده حیات لو حضرت خضر انت سکندر زخن په نام جانو سکندر زل خنین ده نام جان حضرت خضر بن چو حضرت خضر نس نام زل خنین اس کا سمته شو تلوا او ابه هات تلوا تہ اب ہتن ظلمات ہن زین دے اب ہت ظلمات ہن چنا اب ظلمات کو خاص کوئی دنیا دی جگہ چے ظلمات نہ ملے شاید جنوبی قطب جمعی میں اخر چے چن نیما می شر چے ہوتا میں نے ہر جگہ دلین دی نیما اس کے دی قسم ایک نیما دی سن دے شد چنا چھو ظلمات ہن تے تنگا تا دے خال ہن دکھ شاید کو ہمیشہ دی نیما یا دنیا دی گلتی اس پہ سب چھپ چن دکو نا چھپ پیان نو یل تبی جگہ کون نے شامت پتہ شامت دی چوچ بس دو کون نیاسکم نیاسکم گرزو من دندو نیاسکم بو نیاسکم نیاسکم بو دی نی نیا چون پنگ من اسکم سپت سان سپن شی دو دے بہت من تنگ من دو کون پتہ پن چوک دو اوز دو چن دے نات نیمان پتہ ش نہ سال اے چی ش تنگ نیمان یان چی ش پتہ تنگ پتہ ش دے کون زو دا ظلمات چوپیان چن من نیاسکم گرزو من زیرا قسنگی زوده چک بنا خیزی کنان زیادی اسلام چی اسلام حضرت دونا سکندر زلقنین زلقرنین قرن دبا چک ریچو ها قرنین دبا ریچو نیست او دا سکندر دبا ریچو نیست بین سویران گوی که سکندر زلقنین زکر رد ده سکندر زلقنین یام قسن چک زندگی نیست که یام بسو مین نیست که یام بسو مین خیزی لا ای قسن زیادی خیزی لا چو تو بین دنیا خوشی انتانسو دیگر این مسئله چیه چی؟ چی نیاز دارم؟ من یه خطر چرا باید چی؟ اصلا یه لوسمو کل اکنون مالیس چرا پتاه سوندی؟ آره این تو خون تون دانست زنده ات خزیر خزیر چرا نتام نم دکت باید خزیر پیامبر بیاپو یه عتی عتی امام یه باران سال من مادیت سوندی سکندر تا یک سه چی سکندر یه موت پیدا کرد سکندر لا دچو سکندر خزیر سوند سکندر ما توند سوند چیزه نه و دچو کار کرد لیمیت سوگلو زنده ات سوگلو لکن مزنده میت پر اتوس بلکہ مردہ لاش خو سٹروک نہیں ہوتا لیکن میں نہیں سوچ انسان کو من انسان لا من حرکت جو تم مسوں دے لاس کھور بھی زان چی سکتے دنیا تے دستور بس میں انسان مسوں کہ چلے کہ لاش کوش میں سٹروک ما پھیں میں لاش زندہ لاش سو دے گا سکندر اللہ کو تا ان میں قران نو کہیں نہ فہمت خدا کہ تے کا جہان ان سین میں سر پہ کام میں دک پکو دے نہ کھو سم لو یا تو بس زندہ بس جوت کو بس زندہ بس می تو مرگ انجام می تونم ده چو دنیا دیگه حکومت بس پنل ده سکندر زخن پس پورا دنیا دیگه حکومت دست لکن چهتر خوشی باز دو نی لک پا کنتس نکافن پر پنج جک زد لک خیلی لک پا زیگ بسه دو خوشی زیر انجام لک یعنی که ده نه ده دنیا دیگه حکومت بس لکن مالی چه حسیت می نه دینی ده خالی هات نه با چند می دنیا دی لکن آج می خالی هات جا رام دو نه تا ایتو جک پوشن تو دنیا دیگه فرچه حلال تر که فرچه جام بچا حلال تک اس کچا نفاق بل ضروری نہیں چھتے جام بس جب اس کو کوئی فائدہ ہی نہیں جس کے پاس مال ہے وہ نفاق کرو انفاق کرو جگہ جگہ جام موزون جگہ پر خرچ کرو اس پر امات اسلامی اصول کے حساب سے نو سکندر نہ حضرت خضر کے اس پر بھی سوچتے خضر نے اس پر گنتا تھا کہ تم سنگ میں خضر نے حضرت موسی علیہ السلام کو بتایا پھر سے قران ہے دین تے اپ لوگ قران پڑھو نین میں سے اردو ترجمہ کر مت اس کہتے ہیں ترجمہ دے اردو ترجمہ ہم سب اردو جانتے ہیں اردو ہم سمجھ سکتے ہیں لگ بھگ اور میرا ایک سبوز انتظار ہے جوان جو ابھی ہمارے زیر تعلیم لڑکے ہیں اردو ضرور آپ سیکھیں اردو زبان ضرور سیکھیں ابھی جو پڑھ لکھ چکے ہیں ہمارے گریجویشن کے پی ایم پی یا پوزیشن کے پی ایچ ڈی کے وہ بھی اردو سیکھیں ہر
کوئی ابھی جو چھوٹا پن ان کو اردو سکھائے کیونکہ اردو ایک میٹھی اور بڑی واسط زبان ہے اس اردو میں چار زبانیں شامل ہیں ایک تو عربی اس میں ہے دوسرا فارسی اس میں ہے تیسرا اس میں ہندی ہے چوتھا اس میں سنسکرت ہے آپ اردو پڑھیں گے لگ بھگ آپ چار زبان کا کچھ نہ کچھ سیکھ سکے گا قرآن نیلا نام چی پورے سفید آخون دستوں ہاتھی کے تو قرآن چی حنفی ہے مسئلہ کی حساب کے دو تجربہ سو کیا ترجمہ بسے ترجمہ دا لفظی تو ترجمہ نیز دو چی کو لفظی لفظ لفظ ترجمہ بسے نیز پا خون دیا سنتیس چوس دو سنتیس چوس دو خونتی حساب کے دا زگیر دو گیا چی دنگا دنگا نا پتا سن سمان وزو بسنا فاق سنو جو کم وام سو بیرو سو کم دیا کون سا پیر اور سر دولو پیر دولو زنو وام جبکہ وام سو در ہے آنو وام سو وام سہو تنگ سو لفظی ترجمہ نو لیکن جملہ چوتا نا اور پیر دو لو چانا کون کون دی سب چون سن چوتے چانا بہرحال لڑنا تا بلک بلک پتہ یاد پنگ گملہ بس ہوں دے نا پرچی اعتراض بس وہاں پر قرآن میں لکھا غتی غتی ساتھی چی نا پر لکھا کسی بات میں مجھے بلک قرآن میں صاحب لکھا پیر دو لو لو میں نے مولا وام سہو ہے فاقس لو نہیں وام سہو ہے ماسا کرا چنا گاتا بولی بولی پتا اردو سیل ٹھیک بس شت پنا اردو عربی بھی ہمیں تھوڑا سا یہ سمجھ جاتا ہے میں گاتا سن عربی ہے اردو فارسی بھی آ جاتا ہے اس میں ہندی سنسکرت سے جنتا ہے ناس خضر کرے انتا ہے انت ٹائم پاس بس فراز خضر پیغمبر زندہ یوت نام نہ یوت نام سب لو سنگ تی پانی نے چھین کھون کھون دنیا تے کہ زور سنگ سنگ تی دنیا سے شینا خدا سا اس کلے دے کل من علیہ فن وایب کا وسلم کے دل جل ورگم خدا وند عالم قران سا مت پے سو بکل می چم چ خدا دن چ سیل دن سا پنا چچن چ لیا دا خیر کو بھی ایک دن اللہ کے حضور جانا ہے انت او دے قران اس پر تا نا حضرت موسی خدا خضری کے سوا تا جو یعنی حضرت خضری کے سوا سو دے کنا خدا اس دے ایڈریس ان تنگ سپچ شات چنا حضرت موسی خضری تن سو خضر تو دے یا موسی یا خضر سلام کلام باشه یا خیزنگا خدا جی ایش ایش یلا نمود یا سوا سوند یلا ایش شیت سوند سرت زمان یا موسی یلا انگار نمود کوین زمان قرآنی پندرم پاری آخری که سلام پاری شدی کلا دام نیت سلام پاری شدی کرد پیچی قرآن پندرم پاری آخری که دیگر نهایت دکه زمان یا موسی یلا انگار نمود کوین زمان چلو لان دانس بر آلا پد نیا نیا نپا آلا ما کل کلام ودام خیزی زمولندو کی یلا یا موسی یلا انگار نمود کوین زمان دیکھن پھر حضرت مثال سے ہندو نہ خدا حکم بس نہ رنگ دو گزنگا سب دو گت نہیں نہ سی بنے کے اعتراض میں بس ہندو اب لو قران پڑھیے خود دیکھیے نہ ہو سکتا ہے میں تو انسان اور زیادہ پڑھا لکھا بھی نہیں ہوں سمجھ بھی بہت کم ہے اب ادھر سے زیادہ پڑھنے لکھنے کا سوچنے کا موقع بھی زندگی میں نہیں ملا بھی نہیں ملتا ہے حضرت موسیٰ سے ہندو نہ خدا حکم تھا یعنی مدو گزرے لیا نہ دچین یا چلو زری دیں گے حضرت سے نہیں سچن دو کس نے کس نے چن دو کشتی دی پرنے یم اے کشتی دریا اے پر پم ما بچا چ مملکت دے چون خزر او دے کشتی جان پس نو گچا پر کھیر دا کھندو اے ول تی لبا سب چن چ خزر کشتی او ہم پتندو حضرت موسی دے دے حضرت موسی خان یو ل متن چھ کنا جا تنگ چیز بلا کشتی کشتی خزر ہم پت یا خزر جی وسن یم متن خلق بچن زمان یا موسی لا مزس بلا یا صبر چ من گم دوپا تو یان یان لوخ چاوشن دبن نا خدا زرس دوگ زنا دوگ نا یان ما نا زرم تے نا ماٹی سے زند یان زرم تے انت نا ماٹی سے دگلا سون دگنا بار بین سون بیس سون سے رات چا نا چوک تے ہسپار سین دل جان پھوک تے مل گلا گلا چوک تے ہسپار دل چوچ چ خیر سات تاز او یو اللہ نا چا قصور میں چن میں خیر دی پھو سات تاز یا خیر چ بس ان قتل جا قتل چ بس Hanna-chan, kwe kusur mehde chibasin, ya musang ya mazes bina, ya langa ne mudu kwenche bendele, ya langa lok chagusin, mehde ya khizir, nga dang duget, nga yang chansir mehde, ya nga chamar, nga zere mehde ya chamar chizir. Degana song al tsiga, ya nga song sa sharjana, ma na nga ya shak bina sorbin, ya lang, de saat palan pisa, nga le chate skom shal, tok sa chang metpan tsa, dang chi chan pala, dang burdip siyo tsu. Ya hanna khizir, ya musang di dang burdip, di stik pal yal. دگونو یو موسا مغتا نا جات گتا سکوم سے ngale chate toks hana chang sikzer kham ye dur sikzer ji basin na ya musa ju ngati akhri mulaqatin de kana ngati as khabar bechin dang pur ma yala andun sakzer la sum buchi bas pindere pegamba la fara ma sukde
ni matlab chichi do ni ando jebi ma sak so jo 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 pegambar in na sak so jo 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 alag alag elmi khoda shaz ma shetin jigle ni khizris molello de kistiu to se fuchin min a ngata no se yul pe ba chas de kistiu kistigama gal kistigama khosga so bat pin na da no khoshi bas khoda man chain min so na da no khoshi bas taki de kistiu khas mi ba kho de to se ohri ka khangmi kharcha war sada ga phi mat pin so kho barbar so a phu sat chas pe phi ata bilkul saleng mi min di phu cho song sana khos galal lad ba che so de asar pa ate galal che so le a zangal khos sat tas ko gana galal lad mal dam de ate ka de agla sar mal di dang pe pe di dang pu in to se phu kat mal kya ko ata la mal chet pin so khoshi tana di yul pe amun chi mi dialek met pe amana ja comment ma ko di dang yo yo tang de mal pe dang tang so de khat dang sin so khos khoda la amana tang sin so khos khoda ga da ba sin so ni phun malak chane yel di mal pe chi phel lal jis le ja dang pur dip so ya la chi da lus na de mal pe bin si on de gan min si har bes ke le ja na di dang pur sik pa ne yang khong ba la cha cha pa so ma tum di khoda man chain min ba hela sum ka le ja ya rang na mo duk pi kabil ma chain da sko ko de san du ze خیزی پیغمبر نه یانتا دا چیکپنگاتی امامي اوتول عمرس ما انتاس نیس پینتا قران نه کسرا یانتا انتا انترجون چیکپینتا انترس باسل تاوس مهربانی کینتا ناس نلا یین سکات وزر بس قران سیل چی مهربانی گچل می نی سمجھتا لیکن اب مجھے بہتر سمجھیں گے کہ پڑھنے کے نا میں ایک مطلب سمجھتا اب تین چار مطلب سمجھیں گے ایک ہی بات سے اور قران اتنا وسیع ہے اتنا وسیع کہ آج تک اس پر تفسیر کے لوگوں نے کیا تشریح کیا ہے تفسیر کیا ہے ابھی اور مطلب نکلتے جاتے ہیں اور مطلب بتائیں گا تو امام انہوں نے چونکہ سمجھتے تھے انہوں نے مطلب مینچی لہٰذا انتہا سلمہ بشی میرے پاس کوئی خاص موضوع نہیں تھا میں نے آپ لوگوں کا گوش خراشی کیا آپ لوگوں کا مہربانی والسلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ محمد جل فرجهم واهلك أعداهم فاز إمامنا الخامنئي وانصر جيوش المسلمين اما شتي مولا گزارش ان کی انتظار چے شور ما بعد اچا مہربانی انت اس پر اخر پوری انت اس کا پوسوس بے چندو ریفل انت گزارش ان مہربانی سی اب اگے آنے والے مقرر کے خدمت میں چند اشعار کی مصرعے پیش کرنا چاہوں گا ملاحظہ فرمائے قوموں کی حیات ان کے تخیل پہ ہے موقوف علامہ اقبال کا حضرت امام مہدی کے تعین چند اشعار ہے قوموں کی حیات ان کے تخیل پہ ہے موقوف یہ ذوق سکھاتا ہے ادب مرغ چمن کو یہ ذوق سکھاتا ہے ادب مرغ چمن کو مہدی کے تخیل سے ہے کیا زندہ وطن کو مہدی کے تخیل سے کیا زندہ وطن کو اے وہ کہ تو مہدی کے تخیل سے ہے بیزار اے وہ کہ تو مہدی کے تخیل سے ہے بیزار تو انہی اشعار کے مصرعے سے میں گزارش گزار ہوں برادر فیاض حسین لنکور کو کہ آپ آئے دین کی خدمت میں جوانوں کے کردار کے موضوع پر روشنی ڈالے ودی مجلس میں اجوک سود خان سرمات سن سے جوان امس تنگمون گاما السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سب بسان اللہ ینتنگ گاما وبالخصوص درینگی جگ اشیپا کھرانگا کی درینگ جشن ولادت ہے منجی بشریت حضرت مہدی اجل اللہ تعالی و فرج و شریفی ولادت یقینا خریف اقبال ہدیہ تبریک پیش بیت وسانیان رہبر معظم ولی امر مسلمین سید علی خامنائی فقبال ہدیہ تبریک پیش بیت دیوجکتنا صدر مجلس حجت الاسلام آقای شیخ حسنین رضوانی فی اقبالتون یانتا مجلس سان جوک سیوت کن تماما حدیه تبریک پیش بید الهلال کمیٹی بہت مشکور و ممنون یاد کی گناہگار بندان لام کی دی
مقدس نوت پی دی سٹیج پی کنا نتوس گناہگار کن لنگ زر بھی موقع فراہم بس حالانکہ ندی کا نیوں سے یتا ہدایت بے لائق انسان چمن ان شاء اللہ الہلال کمیٹیز امر بانا دیکھا موضی گا تاں سے دکھ کہ جوانوں نے ذمہ داری دین نہ نسبت لا چیوں موشین گچک شیوں موشین چانا دی موضوع پر دو چوس موضوع ہن کہ نہ چوس نہ چیز پس دی گزر بھی نس نرنگ لائق چوس چھوڑچے من لیکن امر باز نہ دیا نقطے نس انشاءاللہ دیکھا کیوں سے بھی سے شاید کہ انتہا نت اس گناہ گار میس دیکھا نظر نہ نی دی نری دن لا ملتا اسپیران لگتا سے شاید کہ اسپیران نری اسپیرا مین کی ائمہ معصومین کنی مشتحدین کنی یا چھو چھو علمان اسپیران انتا سا پلپ چچن ان شاء اللہ دی اسپیران لے انتس سنا بچا اور ان شاء اللہ کوشش بچا کہ دیوں نکنگ آتیس عمل بے چانا بالخصوص دسا ماشاء اللہ پھیا پسانزس نتی بھومو بھوتسان نچاں پتہ دیا نو نچاں ڈو سیوت پنا یا تنگا زر تھا یا تنگا گرہمو یوت دیا نو انتظام چیاں خاشمت لیکن پھر بھی دو ان نام گزارشین مہربانی دیکھنا چک چک اس چاہے مقرر چیگیوں منا خوش نورس پر ایک زرچن نتا دو بالکل ذہن پتا سے خاموش دکھ سے دس پیراؤں یان چاہ سنچے من میسور چاہ دس پیراؤ چاہے سوس زرنا سنچے فرو چی کھورے زرنا دو بالکل دیوس چیز درنو دی کہوں سے نا غلط پر ایک سوسان زرچہ من چانا انشاءاللہ یانتان ساز خاموشی نیم بو ایچ چوخشی بسے اور خوشی نیم بو اور گامیک نیم بو دکھ سے دیا نو منا نتا ٹھیک بسلتا نا سب زدک چی با چوخشی منے خوشیک چوشیک چھوربا مندک چانا مہربانی عید ان اور دیو نتی مینا سب سے بہترین اور سب سے چھو عید پوئن کہ دی موضوع کا گایوں ان شاء اللہ دی اسپیر ایک سم یتا ان شاء اللہ کہ دیو نکن یتا فائدہ چھو کہ سب سے پہلا نتا پتا کہ دی یق پلا امام راہل فیق پس یوم مستضفین جہان زرے منگ تس تک پسوں چکن تس منگ یوم مستضفین زرے یعنی زدیک پا یعنی کمزور کنی یق زرے چتس چی زر بنا نتا تھوں دان دن دنیا تیانک گا کونا چیانک اسلام بالخصوص تشیع گر گر یودنا ہر جگہ ظلم و بربریت چھینک بالخصوص اسلامی کا اسلام ناب محمدی نتنگا دخصت صاحب نتی ایس ڈی ایم صاحب سنگ ینتنگا ہدایت تانس کی ولایت تکا کافی دکا ینتنگا عزیز چھانا نتا اسلام اسلام ناب محمدی نا اسلام امریکائی اسلام قسم نیزو اسلام چک چک پوس زرچن نتنگا پھیاک پوس روزہ دک ینگ کھرنگا چیاں لینا دینا میں اپنا کام کرو اپنا سائڈ سے نکلتے جاؤ دنیا نہ چاہ سروکار میں سیاست نہ چاہ سروکار میں لیکن اسلام ناب محمدی زرچن ہر چیز ہر ذرہ نہ کھیرا سروکار یوت ارے کا فریق مین یوت نا دیب شو چنگو سین سو تانگا نہیں رہا ضروری ارے کا چک چک شیس یوت نا دے شکھانی دے میت پی کسوں سے گانے رہے تا ضروری اگر الیکشن چیو نا الیکشن پی آنو گچک گچک چی شکھ باور گشا دو گچک رکھا لے لیڈر چی گانا یہ رہا پھین موشن ہر چیز گانا یہ رہا ضروری دے منگ نا امامی پھیاق پزر چین دین نا سیاست جدا مین اسلام امریکائی زر چین دین کہاں سیاست کہاں دین منا بالکل دین نا چنگ سیاست چاں سروکار مت چھانا دخصہ بالخصوص جوانوں نے ذمہ داری ننے یری ذمہ داری کہ ننے یرم باشعور چا
دخسان آتا پتا کی دنیا تی ہر کونیانو مسلمان کا تشیعی کا ظلم چنو اور نتس دیانو قصدانا ترانا تانیو ظہور کا وقت ہو چکا ہے امام یوں میں تیار سوں سے چا نتی منا بعض علماء کچیس زرچن کی جتنا ظلم بڑھائی چھے حساب پو امام یوں میں نیمور چھچید نی اس کا مطلب نہ نیر ظلم چھا چک سے ندک پروز دے ظلم پو تیس شدید چھا چک پروز یعنی دی سوچ کن دی دنان غلط نیرا نی دی ظلم خلاف اگر ظلم چکا تو چھے نیود نا نہ نیرس نہ نیری آواز اٹھائی بار بس چاہے کرگل آئین چاہے پشکیمیان کا تو ظلم چھنو چاہے ایران لے ہو چاہے دنیا تی گکو نہ چھنو اگر کا تو ظلم چھنو نہ نیرس آواز اٹھائی باش دچو گا اللہم کلی ولی کل فرج زر امام زمانہ گنچے میں نہ نیران گناہیں غرق سن سے گناہیں انو بالکل منہ دیت سے غرق سن سے اور نتیس امید پیندو کی نتاو چوز گناہگار مینز دعا بانا امام گنوا منچی نگا نیرے سمبتوں نگا نیرے گناہ کو نگا دخصا نی گناہ نگا پتا دے نس نگری گورچان زک بسل تانا نرنگا احساس چھار گوزو کی نرنگ گچک زلیل تر انسان چین چو کی نس دیت سے گناہ پہ اور پھر درنگ نس نرس دعویٰ بے شیانا ہر قسمی نتس دعویٰ بے اور پیاغ جگنا قنوتیم ہر ٹائم نتس دعا امام زمان نتل زبن دوئے نہیں اس کا مطلب دیوزر من کی نتس امامی انتظار اور امامی ظہوری مننا دعا ما بز درے امامی مننا دعا بز ظہوری مننا دعا ضرورین یعنی نتا یعنی کی نتی من نظر دے سب سے بہترین اعمال چین لونی دخصا سی دی دور پیان سے بنا امام زمانے انتظار با امام زمانے انتظار گچو گا بار گوس نہ نہ یار روزہ دکھ سے نہ افطاری ٹائم پہ نہ نہ یارش چی بات کانتی چوچا ٹکی چوچا جمبو جمبو زن چوچا چل تک سے ہوتے ہاں دیکھ نا چوک بنگ پہ زر بنا نتا چوک سے چی بچین پھیک پہ مستو ڈانگ چی بوسا ہاں سنان اللہ افطار پہ بس دیکھنا پیاغ با یعنی دیت سے گتا شدت چھے توخ سے اشی بوتے لغور ایک زن پوزے لیکن گانے یہ رنگا دیت سے شدت یوتا کی امام زہور پو سمشی پیان کاش کی گانے یہ رس گانے یہ رنگ کا تر چونہ امام بہت جلدی زہور ہوگا گانے یہ ری کردار پر چوئی ضرورہ دیو گانے یہ ری ذمہ داری چک چکین کی نن یران چا مشکلات اونچین نن یران اذیت سرچین انشاءاللہ کوشش انگریزی پانے سے بدے ٹرائی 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 ٹل یو سکسس کوشش کرتے رہو کرتے رہو دینا کوشش پہ انکتو گاتا شینا انشاءاللہ کی خدا گاتا مغفرت بچین ماب بچین لیکن کوشش ما با کتو دکنا نہ امام ظہور اونچے میں ننگا نے یاری مغفرت چچے میں چھانا گن یارس کوشش بچا گن یاری ذمہ داری ذمہ داری کنیاں نہ چک چک دونا ینگ چک چک کی گن یاری کردار پر چوئے مینگنا گن یارنگا سب سے زیادہ ضروری چیز چین نی سے بنا دخصنگا تی الحاج حجی اصغر صاحب اس دی کا نتنگا زیس کی قرآنی مطالعہ تم چلا آپ قرآن کا مطالعہ نہیں کر سکتے اتنا ٹائم نہیں ہے آپ کے پاس تو چھوٹی چھوٹی کتابیں ہیں سنتے سنتے پانچ پیج کا دس پیج کا کوئی بھی پڑھ سکتا ہے سوسن سلو اردو تو ماشاء اللہ نتا میں سلو میوں گھن چک من سو میں پشکیوں میں کوئی نہیں ہے چھارما چھارما رکھا نہ یوت باقی جوان تو سب پڑھ سکتے ہیں کیوں نہیں پڑھ سکتے میں نے مثال ایک چھوٹا سا کتاب مانا سب سے مانا آسان ولایت فقی کیا ہے کھچی کا کنفیوژن درا جوان فسا کنفیوژن کی ولایت فقی چین چھوٹا سا ایک کتاب ہے ولایت فقی کیا ہے رہبر معظم سنسے شعبی گت دس پیج ہے نا پندرہ پیج کا ایک کتاب ہے وہ آپ دو یا تین دن میں ختم کر سکتا ہے
अच्छा माशाल्लाह दसम आता आईकेएमटी में एक बहुत बड़ा लाइब्रेरी बना हुआ ख्वाजा गुलाम सैयदीन लाइब्रेरीज हैं जी, वहाँ पे मेंबरशिप ले लो, वहाँ पे जाके पढ़ो, आपको ख़रीदने की ज़रूरत भी नहीं है। बहुत सारे इस्लामी किताबें हैं, आप यानी आपके सब्जेक्ट से रिलेटेड किताबें हैं। चाहे रहबर मुअज़्ज़म इफ़ आप हमेशा ताकीद में दे कि इंसान का यानी कि तन्हाई का इंसान ही तन्हाई और सबसे बेहतरीन दोस्त किताब इन लो। किताब और मुतालिया तो बहुत ज़रूरी, जब यानी एक बेहतरीन दोस्त इसी बचे ना यारा बेहतरीन लमची तरह बखिर छा ना दी किताब पुंगती बेहतरीन दोस्त का तो छा ना नती किरदार पुरचोचिन ना नहीं यारी कैरेक्टर पुचोचिन ना नहीं यार हमेशा गला शिकबा ना सम्मत आ सबोस कि आया नी दिलास पे का इमाम जमाना राजी योता या मित इंशाल्लाह नती दी कोशिश हुन हमेशा जारी जाचा नती किरदार पुचे दूसरी बुझा सगाजर में बोमोल नाजरीन। आज के दौर में दक्षा से दौर पे आनो दुश्मन इस ना नहीं का हमला डायरेक्ट बम ता से बचमेन ना नहीं यारी कल्चर ना नहीं यारी चाल चलन का कोस हमला बचिन सोशल मीडिया के जरिए आजकल नता पता यूट्यूब नतस निका नाच चल बना युग पिकाया फहाश फोटे यंबो योचा दून गामा अमरीकी साजिशिन नतस अमरीका मुर्दा बच्चे ता सिन में ना क्यों क्या किया है अमरीका ने सुअ पता जाता चाहे अस्किया इन चाहे आशुरा इन चाहे अरबाइन इन चाहे यौमुल्ला इन हर टाइम नतस अमरीका ने इसराइल मुर्दा बता चेता सिन फहाश फिल्म ना फहाश मैगजीन्स ना फहाश टीवी का सीरियल ना दून गामा अमरीका ने इसराइली फंडेड। और हमेशा याद रखना कि कोई भी दसा हिंदुस्तानी मूवी हो हिंदुस्तानी सीरियल हो सॉन्ग या हॉलीवुड की मूवीज़ हो बहुत सारे मूवीज़ हमारे और आपके अकीदे को ख़राब करने के लिए बनाया जाता है, जिसमें से मिसाल के तौर पर एक ही आज से पहले मैंने कुछ दिन पहले हमारे ही आबा कबा पहने हुए हमारे ही भेस में हमारे ही शक्ल में सॉन्ग जो कि एक MI6 का एजेंट था हमारे अकीदे को ख़राब करने के लिए लेडी ऑफ हेवन नाम का एक मूवी बनाता है जिसको फंड इंग्लैंड का इंटेलिजेंस एजेंसी CIA करता है। ना नहीं यार दून पूरा पता ही उमर ना नहीं यार इनकलाबी जरे ना नहीं यार नजात छचमैन ये सब हमें पता होना चाहिए ना तम बाशूर दुख पोशिन जनरल नॉलेज करंट अफेयर्स ना नहीं यार पता ही उमोशिन कि ये सब आजकल दुनिया में क्या हो रहा है अदा फेसबुक ना व्हाट्सएप ना जिंदा इंस्टाग्राम का स्टेटस तंगन दुखचा ना यारी जिंदगी में नहस दे जहां से स्पिन कि ना यार खुदा इस खलक पे मकसद छियो हर इंसानी ना नरी मकसद छिक यार यारी मकसद छिक ए बमो खुरी मकसद छिक अमा खुरी मकसद छिक अता खुरी मकसद छिक दी मकसद पु सग छुट परोशिन दुगतु छुट चिन्नी जरबना मुतालिया ताना कुरान ना इस्लामी किताब ना रिसाला ना दून ला मुतालिया ता ना नन यरा छुचिन कि नन यरी असली वजूद पुची मिंग नहीं सु छा ना यंग चीज चिक कि नन यरी सबसे अहम तरीन जिम्मेदारी दंग दिरी जमान पे आइन दिफाए विलायत फकी जवानों ने जवानों ने अगर नन यरंग का तो विलायत फकी दिफा बा का तो यंचा मेद ना नन यरस नन यरा इनकलाबी जरे नन यरा शिया जरे मिजर बोशिन खामोश बस दुख बोशिन जो शानु खान का ही दीन चिवेन अल्लाह माबाल इजर होते निकल कर खान काहू से अदा कर रस्म शब्बीरी दना लस्पो इमाम खुमैनी ईरान लबा सल्तान्स की पहला पहला इमाम खुमैनी चीजस रोजा खान इन हाँ अस्तगफिरुल्लाह गली नहीं अनु इस्लाम इस पर आता आंदो हटी से गया इस्लाम इस पर आता आंदो यानी देख सना अच्छे से अच्छी कि इस्लाम सिर्फ मेंबर पे कना चाह जर्चिन मतम सरे मेंबर पे कना मस्जिद मेहराब पे कना चाह इस्लाम यो लेकिन इमाम खुमैनी तो शख्सियत पर तरह तास दुनिया कि अगर इस्लाम का तो योद ना इस्लाम गति जिंदगी हर चीज़ ने बोंगा रहा इस्लाम जरूरी फ्यक जरूरी नमाज जरूरी
نن یری زندگی ان اگر کہ تو نن یری نوکری بیت نن یرم کلی لاس باچت نن یریس ہٹی سٹولت اگر کہ تو یری دل لاس کو نیانو یمبو پھک کہ تو میں نا یرم بالکل ختم سو سین نابود سو سین چھن نن یری سمبت نن یری کا چم سے ذمہ داری دو صرف دی کا نتس بیناش تا سے سٹی شچو سے ہا aka otçisum tukse mumbatik sum tuk pana diu masum ki ngane yeres ngane yeri zimmedari pura vasi niye kuch bhi nahi hai du chang men da sa zarurin ki ngane yeres ngane yarang chwa ngane yeres ngane yeri qom por chwa ngane yeres qurbani ta cha ngane yera mobile phang mar go shan ngane yere phang moshin اگر کہ تو غتی قوم پو اگر امام پو غتی دی منجیو اگر کہ تو غنے رس یعنی غتی کا راضی سو سے امام ظہور چھا مامے امام ظہور چھ تمام نشانی گاما مونی انزندو چھو چھو مجتہد علماء بالخصوص غتی رہبر معظم پھیا ہوئی تی کتاب نیا نو ذکر تو کی نانے یعنی امام پو مون می تمام یعنی نشانین سائن ان گاما بالکل کمپلیٹ سو سین لیکن پھر بھی امام چا مون میں چا مون میں دیانو دے کتاب پہ نو سوال چھ بندو کی دیو مینون می علامات پہ نو علامات چھ کھچ گتن کا تو میں نا سمباتوں امام مینون یعنی ظہور می چھ علامات پہ ننے یرن کا تو دے وجہ کا تو نا چام چھ افسوس ننے یری کا دتو ابراہیم دوں سے ناراتا سے ننے یرن انقلابی دن چمن ننے یری کردار پوچھا وشین بے شک نس نن لازس کی نرنگ یعنی بذات خود نرنگ گناہ ہے غرق سن کھنی انسان چین گوی کنا تا سے کاما سا پیک ینتن بسنگ ذلیل گناہ ہے غرق چھ کھنی انسان چین لیکن ننے یرس ننے یری کردار پو چوا من ضروری چان دی چیز کو نکا انشاءاللہ یعنی مامے گیا چاہ میں دینس پیران ان من کہ انشاءاللہ دیون گاما گان یارا دیونی کا عمل بسے گان یاری کردار پر چھے گان یارا توفیق چھو اور انشاءاللہ کی دی دفاع ولایت فقیہ زر سنگ کی ہمیشہ گان یارا ولایت فقیہ حق یانو گان یاری سترگن اگر سکور بکتر گو شاید نا سکور بھی گتا توفیق چھو اور انشاءاللہ ایرانی دی شہدہ کن نتوخلا گان یارا شہادتی موت بسترے کا نیالے شکھن پو یعنی ذلت موت یعنی کہ چی بس شی زرمو یوں سے شی شہادت موت ننے یاری سال بوشن اگر شیعہ کا تو اننا ننے یاری سوچ پو موشن خدایا ننے یاری زبت دے نچی عاقبت پو خیری کا سوچی خدایا نچی عاقبت پو نچا شہادت طریقے کا نچا نچی عاقبت پو تھوبا یعنی یاری نصیب چھچو یا اللہ انشاءاللہ دونوں یہاں سرچک کہ گانے یاری ہمیشہ گانے یارس دی شخصیت پر مرجت پوشین اپوچو شاخ ذکری مرحوم کہ کھوے بدولت لا نچان سوس نالائق ان کھنی انسان کن کہ گناہ غرق سوس کھنی انسان کن لا انقلاب سوس نور چی کیوں سے انقلاب نا آشنا چھا چو سے اس قابل بنایا کہ دی سٹیج پہ کئیوں سے یانتی چھن پلائیوں سے سپیرا سمزر بھی لائق کا تو باسد نام دیو مرہون منت ان مرہوم شیخ زاکری کوئی روح پو شاد سو شزر ہے انشاءاللہ باشا کا التماس آئین کی آخری کا شغی حقیق فاتحہ بچا اور ہمیشہ گا نیرہ ولایت فقی لمپی کا دول بھی توفیق سو شک وآخر الدعوان وانی الحمدللہ رب العالمین شبیر حسین فیاض جو کہ بہت ہی نصیحت آموز تقریر پیش کر رہے تھے بہت بہت شکریہ اب اس کے بعد میں مداح خان کو یہاں پیش کرنے سے پہلے ان کے استقبال میں چند مصرعے پیش کرنا چاہوں گا ملاحظہ فرمائیے بغیر وقت کے اذان سن کر دل تڑپ گیا بغیر وقت کے اذان سن کر دل تڑپ گیا نماز روتی ہے پھر سے حسین آ جائے نماز روتی ہے پھر سے حسین آ جائے اٹھا کے پردہ غیبت امام آ جائے اٹھا کے پردہ غیبت امام آ جائے انہی چند اشعار کے مصرعوں کے سہارے میں گزارش گزار ہوں مداح خان جناب احمد علی ترابی آئے اور
مدح پیش کرے ساتھیو السلام علیکم کی میں آپ لوگوں کے سامنے امام الزمان حضرت اللہ تعالی فرج شریف کی مناسبت پر اناد شریف کلام مرحوم شیخ محمد حسین زاکری بسم اللہ الرحمن الرحیم Allah Allah dara samingon ma ya shosi imam zamana Allah Allah dara samingon ma ya shosi imam zamana Ay dombal susa takhan me Biasna faryad susa pokhan me Toze busme shagar gol takhan me Yaşosi imam-i zamana Allah Allah darasa minunma Yaşosi imam-i zamana Yudurga khane bu nizgila tamanna Yangun iznam po alam la suna Chosis tavajun irizun po suna Ya shosi imam-e zamana Allah Allah darasa minunma Ya shosi imam-e zamana Chos pojigi se thamathon le gyalifo Biyun se alam nastun yar izbril po Ya shosi imam-e zamana Allah Allah darasa mingun ma Yaşosi imam-e zamana Dostes nikula kvedyotse hazrad Çopaş se khanla benyuni nafrad Fyoci tamachi masofi adawa Ya shosi imam-e zamana Allah Allah darasa mingun ma Ya shosi imam-e Naz gawe sah mazati khuda na Thun ai we karch se pai mama Phase tum bya majo fyun tamanna Yaşosi imam-e zamana Allah Allah darasa mingun ma
شوس امام زمانہ بیوز دعا کو قبول یا حبیبی فیوں تذاکر لتن کو قریبی یا پسو میں نیا لا شفیچی یا شو سی امام زمانہ اللہ اللہ درا سامی انما یا شو سی امام الغوث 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 ادرگینا صلوات در محمد به نستعين قال امام جعفر الصادق عليه الصلاه والسلام اذا خرج القائم يقوم بامر جديد وكتاب جديد وسنه جديد وقضاء جديد سب سے پہلا دن دی سن پو شب برات 15 شعبان لیکن عظیم و فاطمہ جنن میں پسند چگن لیکن ہم رنچن ان میں پسند چکن خود 15 شعبان لا شعبان چوغے چھن پو خدا شیتے لیکن ہم رن نرسی زیاد پیت پسند چکن دی چھن پی اعمال کا تمہنے رہاں بیان بسوتا ہم اعمال کنن چک چک حضرت ابا عبداللہ الحسین علیہ السلام فی قبل زیارت بات پوین من رازرند کی جن چھن پن نا ہندق پہ گسوں سے یا گتن مجگا جی گسوں سے من را حضرت ابا عبداللہ الحسین فی اقبل زیارت بسلو اگر چی مختصرا السلام علیک یا ابا عبداللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تنلتا سے یونلتا سے نملتا سے دی زیارت پو متا بو زرزرند جن چھن پن من یاران امام زمان فیق پہ نماز چھوتم فیق چھوتم نماز امام زمان در رکعت نس دی رکعت نس پا موتو کی فیق بات سولا پہلا رکعت پہ ہم ایاکا نعبد و ایاکا نستعین کا تقریبا 100 بار انہاں راں دخسن رجت سک دندہ دلتا شک حجو و دکنا رکونا سجدہ و چرپا تقریبا رن رن من را تکرار بزرگ تکرار نسکیون و دی لیگینا فضیلت بیان بسیت و دونا دین چھن پہ شرافت انو بیان بسیت کی شب قدر گپنا بہترین چھن کنشتنا چھن پوین لو دین چھن پو خدا شتیا رنچن پیت پی شرافت پیت پی وگا سوچ کا توفیق چھنا درین چھن پیان مثل شب قدر تو پتو لا چھن سانز لا دعا مناجات و درین چھن پی مخصوص اعمال کن شتنا مخصوص یعنی عمل کن شتنا دعا کمیل زر بین لو من را دعا کمیل زر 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 نک درین چھن پیان چھانا دی چھو لا فضیلت پیت پی چھن چھن خود چھن پکرم نیسی رسی دین انسانی
صبح لبت دسنارگنا متق لبت دسنارگنا فجر کا دی دنیا تی عزیز مخلوق کو دنیا تی لیکن رنچن و رن ورسیسیت به مخلوق پو که دخسن گاما دخسن سخبا غنی مقررین کنیس دی دنیا پول نجات تنکن پو منجی پو دنیا پول نجات تنکن پو نکی یک قشر چگا یک قوم چگا یک مذهب چگا یک ملت چگا یک مکتب چگا بلکی منجی عالم بشریت زیر تمام بشری نجات تنکن پو دی انسان پیانو حضرت نرجس خاتونی فیق پی میگی ات پو دنیا تگر تمس کنین دی نور پو دنیا تگر درین تنس پیت پی چنین چانا لیگی نم رنچن میت بچن چین و دین مناسبت لا خود حضرت فیق پلا خود حضرت صاحب العصر و زمان فیق پلا تبریک و تحنیت عرض باشد کری ولادتی موقع کا نمبو تمام علماء مجتهدین مراجع عظام مخصوصا مقام عظماء ولایت خدمت لا و مخصوصا دنیا تی مستضعفین دنیا تی کمزور مات پی انسان کن و مخصوصا حضرت فیق پی محبین کن سیا محبت پر کن کن لا و مخصوصا انتن مجلس یانو حضرت فیق پی محبت یانو دی مجلس پی یانو شرکت بستن انتن تبریک و تحنیت عرض باشد دخسن زخم مقررین کنیس مفصل من انتی خدمت لا انتی خدمت لا بیان بس مقرر گنگمس لیکن واضح نیم بو انتا بیان بس کنتی مقرر کنیم لیکن بعض روایت بعض یعنی دیچی که پیغمبر آل پیغمبر کنا بیان سومت پی روایت کنیم که انتا بعض مقرر نیس بیان بس چون چک قابل فکر و قابل تحمل باید پی انتا انشاءاللہ ضروری دیوت چھانا دی کسل پو حضرت امام جعفر علیہ الصلوۃ والسلام امام جعفر الصادق علیہ الصلوۃ والسلام فیق پہ وقت کی حضرت قائم فیق پو ظہور سکت پنا یقوم بامر جدید امام زمان عجل اللہ تعالی فرجہ الشریف یق پس غیرا مصر بیت پی جدید امر چک بچا سن لو جدید حکومت چک بچا سن و کتاب جدید حضرت فیق پس سوما کتاب سے جدید کتاب سے کھلے اس کے اچھا سن روایت پہ حساب کا روایت پہ ظاہری معنی کری چخشگن و سنت جدید حضرت فیق پس ایک جدید سنت سے جدید طور طریقے کھلے دنیا کا ظہور اس کے اچھا سن و قضاء جدید ایک جدید عدالت چک جدید عدل و انصاف چکر حضرت فیق کو دنیا تک ظہور سے اچھا سن وقت کہ حضرت فیق کو دنیا تک ظہور سے اتپنا دی چیزات کن اجرا بانا قانون الہی اجرا بانا گنے رہاں جدید سرچا سن گنے رہاں مطھوم بیت پی مصور بیت پی چیز کتو گنے رہاں مکس بیت پی چیز کتو گنے رہاں حضرت فیق پی گنا تھوچا سن جس طرح وقت کی مخصوصا نتا مثال لزر نہ نتی یول کو نانوک مخصوصا نتی دی یول پہ انوک کرگل لا انقلاب چوک پرچار سو سنا نہ جنا تک اختلاف چ وجہ کو کرو دے ڈسٹرکٹ کرگل لا پونگی چات پہ اختلاف چات پہ وجہ کرو دے دی انقلاب وقت کی دی انقلاب ندا پوریان کیوں منا پرچار چھانا تر پت پچین زمانہ جو دی ہزم مسوں درین سق مت پن عجیب چک جدید چک سومیت مسور کن چک متھوں کن چک درین سق مکوز کن چک اپوچو پس اپوچو شق پس اپوچو آغا پس درین سق مزر کن چک مموز کن چک بیان مبا کن چک دقسن چیز ہوں زمانہ جو بیان سوں دی کمی یعنی چیز ہوں دیگر ترفت سوں حضرت فیق وقت ظہور سکت پنا دو سو احکام کا تو کہ ایران بیان بچا سن اصلا میں یعنی ایران ایران مزم بہت بھی ممکن ہے مثال کو چیزات کا چک ایران مصر بہت بھی ممکن ہے چیزات کا چک حضرت فیق پس امام محمد باقر فیق پس
حدیث بیان باشندو دی حدیث پہ زیل امام باقر فی اقبض من ایران حدیث بیان باشندو دی حدیث پہ اگر چی انتی خدمت لبیان بنا امام باقر فی اقبض کسال بن اذا قام القائم یکون المساجد کلها جماد شرف لها كما كان على احد رسول الله احد رسول النبي ويوسع الطريق الاعظم فيصير 60 ذراعا ويهدم كل مسجد على الطريق ويسد كل كفات الى الطريق وكل جناح وميزاب الى الطريق حضرت يقبو ظهور سکت پنا دو چخص مطانز از دینو حضرت امام جعفر صاحب وقضاء الجدید جدید ان میت پی قضاوت چک حضرت صاحب العصر و زمان فی قد بچه سن نگان رام مطور باید پی نگان رام میتحق باید پی میتحق باید پی زبرا نا انکی دو چخص جنتی ان میت پی چی چک نا بلکی نگان رام مزم باید پی جس طرح نگان رس ماحول سیانوک سماشیانوک سوسائٹی چانوک زندگی بیرت بینام او دے انگا تاں چیزات کا تو مثال عادت سنسیت بین حضرت فیق پر ظہور سکت پنا دے چک خدا قانون پو دے چک خدا عدل پو دے چک خدا کسل پو دے چک خدا قضاوت پو دے چک خدا امر پو حکم پو چین زمانے جو ہو با ہو دنیا تکا اجرا بچا سن اجرا بنا ممکنن تفسیر پو دے چک شبات پو ممکن نانی اران چوخ انسان پا دو چوخ زندگی چی عادت سون سیوتن دو چوخ زندگی چی عادت سون سیوتن او ده زندگی نه میزم باید پا بعض علماء کنید بیان باچندو نمیدونم روایت دی زم نیانو حضرت فیق پا وقت ظهور سکت پنا مسجد شر سکتین زمان جو اشتیف ریتان چاسین لو مسجد ہے کہ لیکن ہم شان و شوکت ہوتا ہوں مناران مثال کرتا ہوں نم نہ تک تک مثال تک پہتے مسجد ہوتا ہوں مسجد ہی نہ ٹیلتا ہوں سے مسجد ہی کا آیہ قرآن بھی سے سورہ یاسین بھی سے مثال ہوں آیت الکرسی بھی سے لیکن دے مسجد کو نہیں چاہاں فائدہ میتا ہوں دے مسجد کو نماز جماعت چاہاں میتا ہوں مسجد کو نہیں فائدہ چاہاں میتا ہوں مسجد کو نہیں احکام بیان چاہاں میتا ہوں حق بیان چاہاں میتا ہوں حقیقت بیان چاہاں میتا ہوں حضرت فیق پیون سے مسجد پر مسمار بجا سل نانیری سم بگوز دے وہ چی امام چک سب سے پہلے اسے مسجد پر شک چی امام چک نا دو چکس امام چک نا نرگوز یا مثال کے پر حضرت فیق پس کا بیان باشند وقتی کی اس دی بیان بچن حدیث پو بین سے ہوتا جو چہ انتقاد زیادہ متا دنے چھنا خاص شامل دک مسجد مجلس زیادہ انتقاد چھنا زیادہ دن زرن دک بنا لیکن بین سے حدیث پو زرن دک وقتی کی امام زمان فیق پس ظہور کت بنا و یوسع الطریق الاعظم فیصير 60 ذراعا وقت ہے کہ حضرت فیق پر ظہور کے اتپنا روڈ کن سڑک کن لم کن دے حساب فلچن چچن لکی جن لکی 30 فٹ چک پا 60 ذراع 70 ذراع کھو یعنی دقصر گھتے حساب بن کھو میں 30 فٹ چک پا 40 فٹ چک پا مثال کے اوپر حضرت فیق پر ظہور کے اتپنا روڈ کن فل چو چچن لکی مثال دی زخشی گانتا حضرت امام باقر فیق پر کسلین وقتی که حضرت فیق پر ظهور شکتن دی فرزنا امام باقر فیق پر زرمدو کی امام باقر فیق پر یعنی تمنا بند اکاش حضرت فیق پر روایت چگانو گانه را کسل بگندو که روایت چگ بیان بندو کی اکاش نہ زندہ لسے دی صاحب العمر فیق پہ حضرت قائم فیق پہ دور پنگا درک سو من سک پنا حضرت فیق پس کسل بھی ہوندو کی یہاں روایت چانوک اے کاش اما انی لو ادرکت ذالک لاستیقت نفسی لصاحب هذا الامر نس گاری نفس پو نس گاری جان پو صاحب الامر فی اقبی چین زمان رکاد ونک فیدا بو پا امام محمد باقر علیہ السلام فی اقبی کسان دون اے کاش نا خدا عمر سے دان سے دی درک کتو نا سو من نا چھانا کتو چا
چانه کاتو سومنچ پنا چانه کاتو زندگی ناس نی جان پدی صاحب امر قدم یانو نشاور بو وقت دگی متا اجو مجلس جانو یا محفل چانو مسرک دنگانن اردی پی اجو اے مولا آپ کا آنا بھی قیامت ہے نہ آنا بھی قیامت ہے ہیرو اس کی چسپ قیامت مچس مسکوت چسپ قیامت سکوت نہ کتو زید کی وقت ہے کہ امام فقو ظہور سکوت پنا سڑغن لمن ڈل بیت لمن چین زمانہ جو 70 زراع 60 زراع یعنی 30 فٹ 40 فٹ چین زمانہ جو امام فقو چین زمانہ روٹ نی پھل پھنگ جس نے جس طرح تا ہلس ہائی وے ہوتا نیشنل ہائی وے زید دا تری مدہ نیشنل ہائی وے کا سخت سپر ہائی وے ہوچن مثال یورپ چوکسون یا ایران چوکس کنٹری نو سپر ہائی وے جس میں 10-10-20-20 گاڑی مثال جوشک پوشا جی سپر ہائی وے جاتا جو چن زر دو چوک بچ امام پھیل بس روٹ دو چوک بس تس نتا نا زمچا دبا ناس جاما روٹ پہ جا سوت کیوں سے نائی سپا روٹ پہ تا سوت نائی مثال کے پر ہجو چیز بدل کسکان روٹ پہ تا سوت روٹی نی اتے ارس ان مت چوکلا یوت پی مثال کے اوپر گندگیاں روڈ پہ کسپون سے سان روڈ پہ جاخ سو شغما روڈ پہ کسپون گاڑیاں روڈ پہ جاخ سو مثال یوت پہ گام مزدی کے جاخ سو چین زمر جو ایمرجنسی ڈل با میان چ بس وقت کی دی امام پہ اسے نا تھم زنجی دی پھنگ منا چی شہر بس نا نا زومبی امام چ دیو چچس مندو نا زومبی امام چ امام پہ بس کسل بھی اندک شو دیکھنا زندگ و یهدیم کل مسجد علی الطریق هر مسجد کی لمی کہ اتم هر مسجد کی لمز گخ سیوتم روایت تو نہیں بیان بند مسجد کی لم بوز گخ سیوتم دی مسجد بوز گخ لم کھٹ سو سیوتم امام فق بوز مسجد چن بنو یعنی شتپ سے پاس نہ چس دخسن نہ نیرنگ معمولی دیا فروم یت پی چیز بدل چنگ فرو لم پہ فوت بہ پھت چمن اس کے یوں سے امام فیق پس دیو بانا یرز نظم جس ہوں آنا بھی قیامت ہے نہ آنا بھی قیامت یا امام نہ چز نہ سم بن کے امام جیو چن عدل انصاف اس کان چن لو کم میں کا کم مر چخ سے نہ چز نہ ایش بس زوک سم بن دخسن تن نچی کا چن سو حملہ بچن سو نچی کا حملہ بچن سو شان دو زخشی اینجا حضرت فیق پس کرده نه یعنی جدید یعنی امر چی کوری اون زمان دین زرد امام حضرت روتی لیکن اون چیز زمانه جو نتا تاکید بس حضرت فیق بودی روایت بونگا دین تونه دیر نگا تونگا از بس کوری اون من گی میگه ما یون سا جو دیده نگا از کتاب چلتی نت بین هن ملا دنداو چانا زرند که امام فیق بود جالی روایت بود تزده ویا سد کلو قوات الى الطريق امام علی الصلاه والسلام فی اپوس زر بچند کی هر بربنه کی یا هر برندا یا مثال کے تو راجو برندا زرایا یا بربن یا مثال کے اوپر حجو نتا سٹپا یا مثال کے طور پر آتا کسکا دیون دی روڈ پہ کا مثال فین سے تاؤں سے ہوتا دی روڈ پہ کا فین سے تاؤں سے ہوتا حضرت فیق پہنچے دیون گاؤں میں لینے پہنچاس ان لو آتا جی شاد آتا گنگ میں درشن یو چند دو روڈ کا سپا روڈ کا تاؤں جالی کیوں سے روڈ کا تاؤں ایک کیوں سے دو بت لیکن زر بسوں گے چاہ میں سوسن سوسی دونوں آتے ہیں دکھ سے 313 نفر وقت ہے کہ حضرت میں وہ 313 نفر مثال لشکر ہیں چند زمانہ دو دو مثال صفہ سالار کا تین کہ مثال یا چند چند زمانہ جو یعنی خدا امریکہ حجت الہی حکم کا خدا حکم میں چند ایکسکیوز میں چند تعارف میں حضرت فیق بز حکم تنگ منہ مطان چین ہزار تا مثال کے پر حجو دین شق یا اللہ شق یا اللہ شق شق مثال کے پر سپارتی بیتا بول اخون لے دینا فلان لے دینا نی ایک دفعہ دینی فون مثال ناجائے سنگ اتا چے میں دعوا بھی چن دے دینی فون کہ دیگر لے نے کہ بتا اکبس اکبس دیگر نے کہ بتا
کنگمت نیز حرام زد می کنه گنتا مثال که بر چک سونگ زنگ دادی تو شد دی زرند که هزار دی فیاک پونس نه تی چیز کنگمت چند بار میسمار باست نجس ختم باست نجس دیگر راز هم چه دوگر آنا بی قیامت ه نه آنا بی قیامت ه یه دیت تو کلا مثال که بر هجو دی روایت پیانو واقعا هزار دی فیاک بودی حساب دی نام پو که که زغا رود پوسته سویتام لام پوسته سویتام هزار دی فیاک پونس دی زغا کلان چند بار لنه فانس تانچه سیلو. متا یه پی خاگم اما گذاشتی سیلمات دی رول بگه. یه پی خاگم ما چیپونم دیگه. زغاجاران دیگه. چی بنم دی رول بگه نه نیست. چنان حضرت امام زمان عجل الله تعالی فرج و شریف یا پونس نه. یعنی دیجوس جدید یعنی گانه را آمر چک حکم چک خورن چاسین دیجوس جدید قانون چک خورن چاسین که من یه ران دارم سکم مصور باید بی من یه ران دارم سکم مطمئن باید بی آقایون دی فرست نگاتان داشتین که امام زمان یا پو یونچسمن کم مرگوشیدن گوندیا مجلس نه چیزی میرسه امام یا پو کیو ضربه گوشیدن کم مرگوشیدن نام کیو چاسین جب تک نگاتان تیار شگوس مهمان تو کم باید بی مهمان کیوں مات مینا نتن تیار چار بس مہمان تو کیوں مات مینا این دجی ہجو اپ منا رتا روایت کو نہ یا دعا کو نہ متا ترانا و نراق دعا نوت بین بہترین دعا کو نشدنا روز جمعہ مو تو گزر بات متا ترانا و نراق متا تمنات پر روز زر بات چیز دعا نوت با موتوگا جمعه لیکن هجو زیادت تحمل مت طاقت مومت مثال دعا کو میں دعا نبا گما جب دفس دن بس دکسین من لیکن زید کی دیو ہر انسان لا دے انسان پا مثال کی طرح نہ کہ دے عاشق پا سب سے پہلا افسوس ان لو دے عاشق پا لیکن افسوس ان لو کہ کھا دنیا تے ہر چیز تھوں مت پا کوی میک با دنیا تو هر چیز توم میاد با، لیکن کوی معشوق با کوی میک با میتونم میاد با دعاشیک بفرست، لیکن از سختی، لیکن از چیز زمان جو افسوسی، من یارانا هر چیز توم میاد با، دنیا تو ذره ذره گانی دی میک با توم میاد با، لیکن گانی را عاشق با، گانی را سعی تمنا با، گانی را سعی آرزو با گانی را میتونم میاد با، لیکن ام افسوسی، زرد متا ترانا و نراق. یا امام یران اچا تھومات پو لیکن نچا یران می تھومات پو نچا نچس یران پش بس نچس یران رگب بس دک سے نچا یران می تھومات پو ایک بہترین مثال تا من جو اس پر تا کہ اختتام بتا بہترین مثال چ سٹوڈنٹ چ دلا تام چ چیز بیان ا بس دیو سٹوڈنٹ چ گس کھریس یعنی سر پولا ماسٹر پولا سوال بند کلو جو ینتے جن خدا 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 نے چی مت ہوں میں چه متهم من خدا ات نگه زرند کی دیگه نه تیچر پو استودنت پر یا پسون لو یا پسون تاک تاک بس لو که آنگا ثون تا زمان یه آن ثوم میچو یه آن یه یا پودو نیتیوین خدا متهم من متهم می چیزی که احساس امیری فیا پوزه داشو یعنی متهم می چیزی که چرچس من متهم من بلکی خدا آنگا تزر یا پس دوکسی امام زمان فیقو پردیان مسکوت پا من امام زمان لنگتز دران گب بسید دران امام زمان فیقو شل بسید دران امام زمان فیقو گب بسید نانی رس نیانو دی حجت الهی پا سکوت پاید پی تڑپ مید نیانو زرمو مید نیانو تمنا مید وقتی که مهمان پا کیوں مید پی نانی را تیار مید پا مهمان پا سکوت چمن دے فرزند دی مہمان تو کیوں مت مینا گانے را تیار چاو ہر لحاظ سے انو ہر لحاظ سے انو ذرہ ذرہ چین جبر جو گانے رس احتیاط نے ہم بول لخمون ہم بول زندگی بس گانے را دس سٹیج پہ کر دے وی چیز پہ گنگا تا لیبر گوس کی تاکہ گانے ری مہمان پو گانے ری چین جبر جو مہمان خانے اندو گانے ری نام پہ انو یون دک گانے ری نام پہ انو یون دک چانا عزیزان کن عزیزی که گانه را دی داستان بگم از آخرین گاری اجو از پر اب مموز استیم لکن تایم می دونم مموز اون گذاشتم تایم پنج می آخرین پر اب دوین که مرحوم عیت الله دولایی زر باید پی مجتهد پس دی آقا پس کوی سخم کتاب پنو دی داستان داستان چی بیان باشند لیلای مجنونی
Leyla ne Majnun ne dastan çıkan era bayan başındı ki Majnun meşhur de Leyla ne Majnun dastan bu. Majnun kozdurdu ki Leyla'yı didarı minnan lam zune için de Majnun masir kadus de baslo. Leyla'yı didarı yandı. Leyla altayet po. Kuri maşuk pul altayet minnan. Majnun Leyla altayet po. Masir kadu tövben son tövben son. Son sene için zaman şu malçacı galip ngale çatlo ngale çat bana ko malçacı gal duk duk bana çi sonu zaman şu ko ngal bana gidi onslo sen petla ko gidi ons majnuni didar ayet bin Leyla yong mayat piçin zaman şu ko tamanna didar ayet bin bakçı gal sen petçe zaman ko gidi ons kos guri kitap men dastan bayan başlıyor ne yaran ek dastan cik gidi ons gidi ons maden gidi ons mi bar pek çi zaman şu Leyla ode lampos guzar son lo Leyla ode lampos guzar son Leyla la thumason Majnun is khurben dongi dos kos chi batlo zaman ju starge sumji kuriotsulo starga sumji Majnun is han bojak sana ko son lo dekana baqsitsa kwa nitsat Majnun la nitsat nitsat bana kwa thongi kuri chan bo starge kachik zaran dukdi ani olamas This targan is cost per atans. Stargan is cost per atans. Zerunduki Le Majnun Keran Leyla'yı cinzemanı didar yanı kan yonsa keran ni diyorsun keran Leyla'yı cinzemanı şu didar yanı Leyla'yı cinzemanı şu aşk yanı kan garak metpin. Kan Leyla'yı aşk yanı kan garak metpin. No keres ngaçanın bu yansparsız. Çiğazır bana, agar gazu çık çıkçı iş kıyanık, garak kadoşana kadoşu kuyum miga niydi onçaz, men. Hazreti Hüccet ifiyak pey dastan bayan mecik hoz derindik. Gazu çık, gaz çiğişi, gaz insan çiğe iş kıyanık, garak kadoşana kadoşu kuyum miga niydi onçaz, men. Çamcı ngalna, çamcı çatna, kuri maşuk pey didar yanık kuyum niydi onçaz, men. Zerd ki, agar nganeran hakikat ga Hazreti Hüccet ifiyak pe işko muhabbet yanu kato ngatan intizar yan kato yotna kato nganeres niye çeni ocas men nganeres niye nuk tasalli çacas men nganeres niye nuk yani çin tarap luşasın Hazreti Hüccet ifiyak pe zuhurç göt bayat pi nganeri mige yanu nidi ocas men lekin daksan dağın sakpa nganeran di hüccet po açın zaman puş basıyor aziz kun imam-ı zaman ifiyak pe şab-ı viladatin Gazos müşkilat çıkartma, gazos parçalanı çıkartma. Vakan diri insan peyn, imam-ı zaman ifiyak ko istigasa basına dua bas. İstigasa kato bana kato yakinen in, ngani rade dastan to bayan bade Bahreyn ide dastan po ki yani müşkilat çiyos, Şia kulla Bahreyn yani 90% Bahreyn Şia müşkilat yos, müşkilat yos. Umar çin zamanı şu, hükümeti müşkilat yos, başçay zamanı vazir po Sünni ot peyn, mutasip ot peyn, çalak bas. Çalaki bas ikon sizi mesela şu Şia'an skar bu etmeyinden kozek siyaset çık bas anar çık yani anar ispek çık kalak anar ispek çık sade anuk halife duğu mi ming pus besana anar çık pek bazal dedi anar bu çoğu cihaz bu diyu diğer nakştum çana kozdes bahçe de nasıl Şia'an hakikatin sünni hakikatin sünni hakikatin cihaz bana anar kuni kaçınca bana halife duğu mi misal ta di nakş basın söyledi. Çünkü dinen ne anuk şahan müşkilat son. Bahçe acı onu Agar kote genti ha din po hak sabit katı ama ne kentang ama çinca bana şu yani sünni lok poş. Kentang yani kentang ama katil bacası. Olama kun da ama cam son lo. Sağ maşuat bu taçı belli müşkil son. Yani yat pe yat pe zabardas zabardas şahsiyat olaman cam baskiyoruz. Müşkil son. De ana ulama kuni ana menda sum çince manju lekin muttaqi parhezgar menda sum intikhab sun shikin tan sun se bari tan sun se kin istighasa bas hasde hujjat ka di mushkilat ne fing zare yaqmasum di ulama kun sun yaqmasum sun akhri yaq pe jaga hazrat fiq po çince manju kona mulaqat bas zes address pe imam fiq po stan di jaga an diot ke o de vazir pe di an di par po Düken tertos, dü de anar batanse, dü par basin, anar bu çak sırtos thalba gino çin nangos peyanuk. Din adres puton. Olama ne çiçek işte juni, agar katı dü yere zerçin münzuk juyun açan şakma sum sum fariyat bas. Juyun açan şakma sum sum thang narin yanuk, yari çin zamanı yari ka istiğasa bas fariyat bas. Yeres pehle zahana çiye mazes pi, açan çiye mazes şu.
Açan legin aşık smodruks musun? Zaten hazır diye pos kasal yos. Le aziz kun. Kentes diye meclis bu kuryan ga çiğin. Ga diye meclis bu kuryan kentes ga iste gaza çiğma bas. Meclis bu kuryan ya hujjat ibn al Hasan ga çiğa muskilat olsa zar kentes çiğma bas. Agar diye kuryan kentes ga tuğin ga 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 tu iltimas ga tu bas pınna diye kuryan kentes muskilat bu hal çiğasın. Kentes mahlat zas. Kentes mahlat zas. Hazreti Fiyakbozuz, yani işaret bu diyor ki diz niye andaran için yakin metsuk. Çünkü aziz kun, mani arız diri insan peynuk. Hazreti Hüccet-i Fiyakbola feryat bası, istigasa bası. İnşaallah, mani arın necaat çeçesin. İnşaallah, di aziz bu, di dünyat bu necaat tangını aziz buyun. Dünyat legine müşkilat perişan etan. Dünyat nabudi için de bana şu yani nabudi tarafla çeyin etan. Dünyada na insafi, na barabari, na hakkoyi, zulüm, taaddi legine zık bacak sketen etan. Diyona necaat tangın bu, nganire hoca buyun, nganire imam buyun, sahibi amr fiyak buyun. İnşaallah, Kuday Zat-ı Adısı İlahiz, natangama tofiq sonse, natangama yani di tofiq bu şazde sonse, ki ngatas ngatang sudar bayat bi, ngatas ngatang di layak borçayat bi, vakti ki di aziz bu yongmana, di şahsiyyat bu yongmana, di dünyati najat tangan bu yongmana, ngatang kuy rikab yonuk, ngatang kuy çin zaman ju, yani kadam ba kadam milayı sonse, ki khudas ngatang di şahsiyyat bu yonuk tuk bayat bi, min ek lamcik, ek rastik, ki daksa vakili fiyak poz, ngatang bayan basan, inqilabi zostyanuk, ek pişkimik nganeran şazde basayotan, inşallah, نانیران گامدی انقلاب پول کریله دی انقلابی پرچمدار په حمایت بینچک کی ناتان کوی فالواری نان ناتان کوی حمایت بکنی نان ناتان امام زمانی فیق په فالواری نان فالوار لدیو یعنی سهیمن کی یعنی آجو ناتاز اصلی شخصیت پاچین زمان آجو بیرگیت بزدک پات پاو شان انشاءالله ناتان گامم دی انقلابی سایانوک دی پرچمی سایانوک ظهور امام مهدی کی دنیا دیگه ظهور کیت پنا انقلاب جهانی حکومت جهانی برپا وجا سنم انشاءالله غتنگ غتز گام سودر بسے غتنگ امر چوسے غتنگ می زندگی ذره ذره زندگی احتیاط بس نہ بس بہترین لخمو زندگی بسے متا امام فقہ حقیقی اعوان انصار انشاءالله خدا سنتا شمار بو خدا پروردگار آمین.